أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سۈرەتۇل فۇرقانى. بۇ پۇرقان سۈرىسىدۇر دېگەندى. يەنى پۇرقان سۈرىسىنىڭكى بىر قانچە كەلىمە ۋە بىر قانچە ئايەتنى تەپسىر قىلىشنىڭ ئۈستىدىكى نېمىدۇر، بابتۇر دېگەندى. بۇ سۈرە پۇرقان قۇرئانى كەرىمدىكى 25-سۈرە. ئەمدى بۇ سۈرىنىڭكى ئۆزىنى پۇرقان دەپ ئاتىلىشى نېمىشقا دېسە، بۇ ھەق بىلەن ناھەق ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىنى ئايرىيدىغان، مۇشۇ سەۋەبتىن بۇنى پۇرقان، يەنى ئايرىغۇچى دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشۇ سەۋەبتىن نېمە دەپ ئاتالدى بۇ سۈرىنى؟ چۈنكى بۇنىڭكى ئىچىدىكى، بۇ سۈرىنىڭ ئىچىدىكى ئەخلاق ۋە ئۇنىڭدىن باشقا ئەڭ مۇھىمى تەۋھىد، ئىمان، ئەخلاق دېگەنلىدەك ۋە ئۇنىڭدىن باشقا بەزى بىر ئەھكاملار بار. شۇ ئەھكاملار ئۇ يەردە زىكىر قىلىنغانلىقى ئۈچۈن، مانا بۇ مەلۇماتنىڭكى ئۆزى مانا ھەق بىلەن باتىلنىڭكى ئوتتۇرىسىدا ئايرىيدىغان نېمە بۇ؟ سۈرە. شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭكى ئۆزىنى مانا پۇرقان دەپ نېمە قىلدى، ئاتالدى. ئەمدى يەنە بىر مەنىسى بار. پۇرقاننىڭ دېگەن مەپرۇق دېگەندىن شۇنىڭدا ئىشتىقاق. مەپرۇق دېگەن نېمە قىلدى؟ يەنى پەررەقە يۇپەررىقۇ تەپرىق، يەنى ئايرىدى. ئايرىم-ئايرىمچۇ قىلدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ سۈرىنىڭ ئىسمى، يەنى پۇرقان دەپ ئاتالغىنى، يەنى ئايرىم-ئايرىم سۈرە قىلىنىپ نېمە قىلغان، چۈشكەن نېمە بۇ سۈرە دېگەن بۇ ئېتىبار بىلەن مانا پۇرقان دەپ ئاتالدى دېسەممۇچۇ بولىدۇ ئەمدى. يەنى پارىق، يەنى پاسىل. چۈنكى قۇرئاننىڭكى ھەر بىر سۈرە، ئۇ سۈرە تۈگىگەندىن كېيىن ياكى ئۇ سۈرە تۈگەشنىڭكى ئالدىدا يېڭىدىن بىر سۈرە چۈشكەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى دەپ، بۇ نېمە قىلدى؟ ئۇنىڭدا بىسمىللا دەپ، ئاندىن كېيىن بۇ سۈرە ئايرىم بىر سۈرە دەپ، بۇنى شۇ نېمە قىلغان. ئۇنداق بولغاندىن كېيىن ئايرىم-ئايرىم مۇشۇنداق چۈشكەندىن كېيىن 114 سۈرە، بۇ ئېتىبار بىلەن شۇ پۇرقان دەپ ئاتالدى دېگەن مۇنداق بىر مەزمۇنمۇچۇ بار. يەنى پۇرقانەن دېگەن ئايەت مۇشۇ نېمە سۈرىدىچۇ بار نېمە، بۇ سۈرىدە. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ. يەنى بىسمىللاھىررەھمانىررەھىم. دېدى ئىبن ئابباس، ھەبائەن مەنسۇرا دېگەن نېمە ئۇ دېسە، ما تەسبى بىھىر رىياھۇ رىھۇ دەيدۇ. ئانداق بىر نېمەسىكى، ئۇنى شامال توزۇتىدۇ. يەنى ھەرىكەت قىلدۇرىدۇ. يەنى ساپا يەسپى دېگەن، يەنى نېمە قىلىدۇ؟ يەنى ئۇ بىر نەرسە-كېرەكنىڭ ئۆزى ئۇنى ئېتىپ، مۇشۇنداق قىلغان بولسا، بۇنى ساپا دەيدۇ. يەنى شامال ئاتىدىغان نەرسە. شامال ئاتىدىغان نەرسە نېمە؟ ئۇ شامال چىققان ۋاقىتتا ئاتىدىغان نەرسە، يەنى چاڭ-توزان، توپا دېگەنچۇ گەپ. ئۇنداق بولغاندىكىن، بۇ يەردىكى ھەبا دېگەن گەپ، يەنى نېمە ئۇ؟ چاڭ-توزان دېگەنچۇ گەپ بولىدۇ. ئەسلى ھەبا مۇشۇ بىر ئۆينىڭكى ئىچىگە تۇنۇقتىن قۇياشنىڭكى نۇرى كىرسە، ئۆينىڭ ئىچىگە شۇنداق قارىسا، ئاشۇ ۋىل، ۋىل، ۋىل ئۇششاق بىر نەرسە كۆرۈنىدۇ. ئەمما قۇياش نۇرى چۈشمىگەن ئۆيدە، يەنى تۇنۇقتىن ئۇ نەرسە كۆرۈنمەيدۇ. مانا ئاشۇ نەرسە-كېرەكنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ھەبا دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە دېمەك، شۇ مۇناپىق، شۇ كاپىرلارنىڭكى ئەمىلىنى بىز قانداق قىلىۋاتىمىز ئۇنى؟ ھەبائەن مەنسۇران. شۇنىڭدەك ھېچقانداق ئېتىبارى يوق. مەن ئاشتاقچۇ قىلىۋاتىمەن كاپىرلارنىڭكى ئەمىلىنى دەيدۇ ئەمدى. مەددەززىل دېگەن قۇرئانى كەرىمدىكى بۇ سۈرىدىكى ما بەينەل تۇلۇئىل فەجرى ئىلە تۇلۇئىش شەمسى دەيدۇ. دەيدۇ ئاللا تائالا. ئەمدى ئەلەم تەرا، نېمە؟ سەن، سېنىڭكى ئەلەمتەرە رەببەكە، رەببەكەمۇ رەببى. سېنىڭكى رەببىڭگە قارىمامسەن، يەنى قارىمامسەن. سېنىڭكى رەببىڭ، يەنى، سېنىڭ رەببىڭ قانداق قىلدى؟ مەددەل زىل. مانا بۇ زاتنىڭكى ئۆزى، مانا سايىنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ سوزدى. دېگەن سوزۇپ، ئۇنىڭدىن كېيىن، مۇشۇنداق سۆز سوزدى. سوزۇپ، ئاندىن كېيىن ئۇنىڭدىكى ئايەتتە يەنىمۇ، يەنە سۇممە جەئەلنا ئەلەيھى دەلىلەن شۇ. شۇ. مانا مۇشۇنداق قىلىۋىدۇ، مۇشۇنىڭغا قارىمامسەن دېگەن ئايەت بار. مانا مۇشۇ يەردىكى، يەنى سايىنىڭكى ئۆزىنى، سايە دېگەن نېمە؟ كۈننىڭكى نۇرى، كۈننىڭكى نۇرى چۈشسە، ئۇ يەردىن بىر جىسىم، مانا بۇ، زېمىن بىلەن بىر نەرسە تۇرۇۋالغان بولسا، ئىككىسىنىڭكى ئارىلىقىغا قاپقارا بىر نەرسە چۈشىدۇ. ئۇ نېمە؟ زىل بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە زىلنىڭكى سوزغانلىقى دېگەن گەپ. شۇ تاڭ يورۇغاندىن تارتىپ، تاڭ يورۇغاندىن تارتىپ، كۈن چىققىچە بولغان ئارىلىققا قارىمامسەن؟ يەنى ئاشتاق سايە. ئەمدى بۇ يەردە سايە دېگىنىمىزنىڭ ئۆزى، بۇ قانداق سايە بولىدۇ دېسە، چۈنكى ئۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە كۈنچۇ يوق. كۈن نۇرىچۇ يوق. يوق يەرنىڭكى ئۆزى نېمە بولدى؟ سايە بولدى. ئۇنداق بولغاندىكىن كۈن، تاڭ ئاتتى دېگەن گەپ. يەنى كۈن ئا تەرەپتىن چىقىشقا نېمە قىلدى؟ يېقىنلاشتى. يېقىنلاشقاندىن كېيىن ئەمما كۈننىڭ ئۆزى كۆرۈنمەيدۇ. كۆرۈنمىگەندىن كېيىن شۇ سايە بولغان بولىدۇ. سايە بولغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن شۇ ۋاقىتنىڭكى ئۆزى نېمە دېگەن؟ سايىنىڭكى سوزۇلۇشى. مانا بۇنى قانداق قىل؟ ئاندىن كېيىن بۇنىڭغا بىز دەلىل قىلىمىز دېگەن. مۇشۇ قارىمامىز، كىم قىلدى بۇنى دېگەن نېمە ئايەت دەيدۇ. ئەمدى ساكىنەن دېگەن گەپ نېمە؟ دائىمەن، دېگەن گەپ بولىدۇ. ساكىنەن دېگەن. مۇشۇ ئايەتنىڭكى شۇ ئىچىدىكى نېمە بۇ؟ كەلىمە. يەنى بىز ئۇنى ئاشتاق قىلدۇق، ئاندىن كېيىن ئۇ سايىنىڭ ئۆزى دائىم تۇرىدۇ، يەنى ساكىن، ھېچقانداق مىدىرلىماي شۇ تۇرىدۇ دېگەن گەپ، يەنى دېگىنى نېمە دېگەن گەپ؟ دائىمەن. يەنى داۋاملىق شۇ پەتىمچۇ تۇرىدۇ، مىدىرلىماي مۇشۇنداقچۇ تۇرىدۇ دېگەن نېمە ئۇ گەپ. ئەلەيھى دەلىلەن دېگەن گەپ، يەنى قۇياشنىڭكى چىقىشى. بىز ئۇ سايغا دەلىلنى قىلىمىز دېگەن گەپ، دەلىلدىن مۇراد نېمە؟ قۇياشنىڭ چىقىشى. ئەمدى ساينىڭكى تاڭ ئاتقاندا كۈن چىقىشلىق ئارىلىقنىڭكى ئۆزىدە مۇشۇنداق سوزۇپ، يەنى پۈتۈن كائىناتنىڭ نېمىسى سايىدە مۇشۇنداق بىر نەرسە سايە تۇتسا سەل ئاپئاق ئەمەس، ئەنە سەل كۆلگە تۇرىدىغۇ ئەمدى. تۇرغاندىكى قاپقارا. ئۇنداق بولغاندىكىن بىز كۈن چىققاندىن كېيىن، كۈن چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ سايىنىڭكى راست تاڭ ئاتقاندا تارتىپ، ئاشۇ كۈن چىقىش بولغان ئارىلىقتا تۇرغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇياش، كائىنات نېمە بولىدۇ؟ ھەممىسى مۇشۇ ئاسماننىڭ ئاشۇ ئەتراپى بىر ئاپئاق ئايدىڭ بولۇپ كېتىدۇ. ئۇ چىقىشتىن ئالدىچۇ سايىدەك بۇنداق قارا تۇرۇش تۇرىدۇ دەيدۇ. خىلپەتەن دېگەن گەپ، بۇ يەردە خىلپەتەن دەيدۇ. خىلپەتەن دېگەن گەپ بىز، يەنى كېچە بىلەن كۈندۈزنى مۇشۇنداق خىلپەتەن قىلدۇق. يەنى نېمە قىلدۇق؟ خىلىپ، يەنى ئارقا-ئارقىدىن بىرسىنىڭ ئورنىغا، يەنە بىر ئورنىغا مۇشۇنداقچۇ قىلدۇق دېگەن نېمە گەپ. بۇ يەردە خىلپەتەن دېگەن گەپ، مەن پاتەھۇ مىنەللەيل ئەمەلۇن ئەدرەكۇ بىنناھار دېگەن گەپ بولدى. يەنى كېچە-كۈندۈزنى بىر خىلپەت قىلدۇق دېگەن گەپ. يەنى كېچىدە قىلىدىغان بىر ئادەمنىڭكى ئۆزى ئەمەل بولغان بولسا، ئۇنى بۇ ئادەم شۇ كېچىدە قىلالماپتۇ. قىلالمىسا نېمە قىلدى ئۇنى؟ ئۇنىڭ ئورنىدا نائىب بولىدىغان كۈندۈزچۇ قىلدۇق. مانا كۈندۈزى قىلىدىغان ئىشنىڭكى ئۆزى ئۇ ئادەم قىلالمىغان بولسا، ئۇ ئادەم قانداق قىلىدۇ ئاندىن؟ مانا كېچىسىچۇ قىلىدۇ. بىز مۇشتاقچۇ قىلدۇق ئەمەسمۇ؟ دېگەن گەپچۇ بولىدۇ. خىلپەت دېگەن گەپ، يەنى بىرسىنىڭكى ئورنىدا قىلالمىغان يەنە بىر ئورنىغا نائىب بولۇش، خەلىپە بولۇش. مانا مۇشتاقچۇ قىلدۇق دېگەنچۇ نېمە گەپ دەيدۇ. يەنى بىر ئادەم كېچىدىن بىر ئادەمگە كېچىدىن بىر ئەمەل پۆت، يەنى قىلالماپتۇ. ئۇنى بۇ ئادەم كۈندۈزى تاپىدۇ. ياكى ئۇ ئادەمگە كۈندۈزى شۇ قىلىدىغان ئىش يوق، قىلالماپتۇ. يەنى پۆت ئۆتۈپ كېتىپتۇ. بۇ ئىشنىڭ ئۆزىنى بۇ ئادەم كۈن كېچىسىچۇ قىلىدۇ دېگەن گەپ دەيدۇ. خىلپەت دېگەن گەپ. ۋە دېدى ھەسەن، ھەب لەنا مىن ئەزۋاجىنا دېگەن گەپ فى تائەتىللاھى دېگەنچۇ گەپ بولىدۇ. رەببەنا ھەب لەنا مىن ئەزۋاجىنا ۋە زۇررىيياتىنا قۇررەتە ئەيۇنىن ۋەجئەلنا لىل مۇتتەقىنە ئىماما. ھەي رەببىمىز، ھېبە قىپ بىزگىچۇ بەرسىلە، بىزنىڭكى يەنى ئاياللىرىمىزدىن ۋە بالىلىرىمىزدىن، مىن ئەزۋاجىنا، رەببەنا ھەب لەنا مىن ئەزۋاجىنا زۇررىيياتىنا قۇررەتە ئەيۇنىن. بىزنىڭكى كۆزىمىز نېمە بولىدىغان؟ خوش بولىدىغان. يەنى بىز ئىچىمىزدىن خوش بولىدىغان مۇشۇنداق بىر ياخشى ئايال، ياخشى بالىلارنى شۇ قىلىپ بەرسىلە. دېگەن گەپ، قىلىپ بەرسە دېگەن گەپ، نېمە دېگەن گەپ، بەرسە دېگەن گەپ؟ يەنى ئاللانىڭكى تائىتىدا. يەنى ئاللاغا ئىبادەت قىلغان ھەر قانداق ئىش بولغان بولسا، ئاللا نېمە دېدى دەپ، ئاللانىڭكى بۇيرۇقىنى قىلىدىغان، ئاللانىڭكى بۇيرۇقى مۇنداق قىپتۇ دەپ قىلىدىغان، ناماز ئوقۇيدىغان، باشقا بارلىق ياخشى ئىشلارنى قىلىدىغان، توسقان ئىشنىڭ ئۆزىچە يانىدىغان. بۇ تائەتۇللا. مانا مۇشۇنىڭدا ئىنساننىڭكى ئۆزى قانداق بولىدۇ بۇنىڭدا؟ ئەڭ كۆزى ھەقىقىي تەقۋا، مۇتتەقى ئادەم، مانا بالىۋاقا ۋە ئاياللىرىنىڭ ئۆزىنىڭكى، مانا ئاللاغا ئىبادەت قىلىپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزىچۇ رەسمىي ئىچىدىن نېمە بولىدۇ؟ خوشچۇ بولىدۇ. دەيدۇ ئىمام بۇخارىي، وما شيء أقر لعين المؤمن أن يرى حبيبه في طاعة الله. مانا يوق ھېچقانداق بىر نەرسە خۇشال، يەنى ئەقەررە دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ يەردە ئورۇن ئالدى دېگەن گەپ. يەنى ئورۇن ئالدى، مۇستەھكەملەندى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە يوق ھېچقانداق بىر شەيئىكى بەك مۇستەھكەم بولغۇچىكى، يەنى خوش قىلغۇچىراق. بىر مۆمىننىڭكى كۆزىنى خوش قىلغۇچىراق بىر نەرسە يوق. شۇنىڭ بىلەن شۇنىڭدىكى كۆرگەي ئۇ ئۆزىنىڭكى دوستىنى ئاللانىڭكى ئىبادىتىدە. يەنى ئاللانىڭ نېمىسىدە؟ تائىتىدە. يەنى ئۆزى ياخشى كۆرگەن ئادەمنىكى ئاللانىڭكى شۇ ئىبادەت قىلىپ، داۋاملىق زىكىر، تەسبىھ، جىھاد ۋە ھاكازا ئىش قىلغان بولسا، مانا مۆمىنغا نىسبەتەن بۇنىڭدىنمۇ مانا ياخشى كۆرىدىغان بىر ئىشچۇ يوق. خوش بولىدىغان ئىشچۇ يوق. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى قۇر نېمە؟ مانا مىن ئەزۋاجىنا دېگەن گەپنىڭكى ئۆزى، ئا يەردە ئۇنىڭكى مۇتەئەللىقى مەھزۇپ بولۇپ، فى تائەتىللا دېگەن نېمە بولىدۇ؟ يەنى بىزنىڭكى كۆزىمىز مانا خوش بولىدىغان، مانا ئاياللار ۋە بالىلارنى شۇ قىلىپ بەرسىلە دېگەن ئاللاغا ئىبادەت قىلىشتا خوش بولىدىغان دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بىر مۆمىن ئۈچۈن ئۆزى ياخشى كۆرگەن ئادەمنىڭكى ئاللاغا ئىبادەت قىلغانلىقىنى كۆرسە ئەڭ ياخشى بولىدۇ. شۇڭا بۇ يەردە فى تائەتىللا دەپ ئۇچان نېمە قىلىمىز؟ تەقدىر قىلىمىز. بىزنىڭ ئاياللىرىمىزنىڭ ئىچىدىكى ۋە بالىلىرىمىزنىڭ ئىچىدىن ئەڭ ياخشى، كۆزىمىز خوش بولىدىغان دېگىنى، يەنى بەدىنى گۈزەل ياكى چىرايلىق، كېلىشكەن، ئۇ ئەمەس. يەنى نېمە ئۇ؟ بىر مۆمىن ئۈچۈن ئاللاغا ئىبادەت قىلىدىغان دېمەكچى دەيدۇ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، سەبۇرەن دېگەن گەپ ۋەيلەن دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. دەئەۋ ھۇنالىكە سۇبۇرا. مانا قىچقىرىدۇ ئۇلار شۇ جايدا بۇ كاپىرلار سەبۇرنى قىچقىرىدۇ دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ سەبۇر دېگەن گەپ. ۋاينى قىچقىرىدۇ. يەنى ۋاي ۋاي دوزاخنى قىچقىرىدۇ. يەنى بۇ كاپىرلارنىڭ ئۆزى، ما دۇنيانىڭ ئۆزىدە ئەمەل قىلغاننىڭ ئۆزى، قىلىۋاتقان ئەمەلنىڭ ھەممىسى خاتا، ھارام، يەنى ھارام بىلمەيدىغۇ ئەمدى. بۇ ئىشنى قىلغاننىڭ ھەممىسى ۋاي ۋاي دوزاخنى قىچقىرغان بولىدۇ. مەن دوزاخقا كىرىمەن، دوزاخقا كىرىمەن دەپ، مۇشۇنداق مۆمىن مۇسۇلمانلارنى مۇشۇنداق خارلاپ، مۇشۇنداق قىلغان ئۆزى شۇ دەيدۇ. ۋە دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ غەيرى، باشقىسى، ئەس-سەئىر دېگەن مۇزەككەردۇر. سەئىر دېگەن نېمە ئۇ؟ مۇزەككەر. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ۋەئەئەدنا لىمەن كەززەبە بىسسائەتى سەئىرا. بىز مانا قىيامەت كۈنىگە قىيامەت كۈنىنى تەكزىپ قىلىدىغان، ئىنكار قىلىدىغان، ئۇنداق ئىشچۇ يوق دەيدىغان كىشىنىڭكى ئۆزىگە بىز سەئىرنى تەييار قىلدۇق دېدى. سەئىرنى تەييار قىلدۇق دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە نېمە ئۇ؟ يەنى بۇ بىر مۇزەككەر لەپزى دەيدۇ. پەئىلۇن ۋەزنىگە كەلگەن. ئاندىن ئۇنىڭدىن كېيىن تەسەۋۋۇر ۋە ئىستىدرام تەۋەققۇدۇ شەدىدتۇر. يەنى تەسەۋۋۇر دەپ كەلسە ئەرەبچىدىكى ئۆزىدە تەپەئەلە ۋەزنىگە چۈشۈپ، ئۇ چاغدا ئىزتىرام، يەنى ئىپتەئەلە ۋە باشقا بىر كەلىمە كەلگەن بولسا، ئەڭ قاتتىق مېنى كۆيگەنلىكنىڭكى ئۆزىنى مۇشتاقچۇ تەسەۋۋۇر دەيدۇ. يەنى بىز ئۇ كىشىنىڭكى ئۆزىگە سەئىرنى تەييار قىلىمىز دېگەن ئەڭ قاتتىق ئوتنى شۇ تەييار قىلىمىز دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ ئەمدى. تۇملا ئەلەي دېگەن گەپ تۇقراۋ ئەلەي دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. تۇملا ئەلەي. ئەمدى تۇملا ئەلەي. يەنى ئۇنىڭغا ئىملا قىلىدۇ دېگەن گەپ. يەنى ئىملا قىلىدۇ دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ نېمە دېگەن گەپ دېسە، يەنى ئوقۇلىدۇ دېگەن گەپ. يەنى ئىملا قىلىپ بەردى دېگەن گەپ. ما ئادەم، ما ئىككىنچى بىر ما يەردە تۇرغان ئادەملەرگە بىر نەرسە دەپ بەرگەن بولسا، ئۇ ئادەم يازىدۇ. يازغاندىن كېيىن بۇنى ئىملا قىل دېگەن گەپ. يەنى بۇ يەردە ئوقۇپ بەردى بۇنىڭغا دېگەن گەپ. يەنى بۇ يەردە بىر كىتابتىن، ما ئايەتنىڭ نېمىسى شۇ. كىتابنى بۇنىڭ ئۈچۈن ئوقۇپ بەردى دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئەملەيتۇ ۋە ئەملەلتۇدىن نېمە؟ مۇشتەق. رەس دېگەن گەپ مەدىن دېگەن گەپچۇ بولىدۇ. ۋە ئەسھابۇ رەس. ئەسھابۇ نېمە؟ رەس دېگەن نېمە بۇ؟ ئايەت بۇ. يەنى ئەسھابۇ رەس دېگەن گەپ، يەنى مەدەننىڭكى ئىگىلىرى. يەنى مەدەنكى يەر ئاستى بايلىقنى نېمە قىلىدىغان نېمىلەر؟ مانا كىشىلەرنىڭ ئۆزى شۇ، شۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى بەزى ئالىملار رەس دېگەن، يەنى ئۇ ئىچى قاپلانمىغان، قۇدۇقنىڭ ئەتراپى مۇنداق توسۇلۇپ ياسالمىغان قۇدۇقنىڭ ئۆزىنى رەس دەيمىز دەپتۇ. يەنى بۇ يەردە، بۇ يەردە ئەمدى قۇدۇقنىڭكى ئىگىلىرى بولغان مۇشۇ كىشىلەر، مانا مۇشۇنىڭغىچۇ نېمە قىلمامسەن، قارىمامسەن دېگەن گەپ. ۋە ئەسھابۇر رەس دېگەن گەپنىڭ ئۆزى بىر قۇدۇق دېگەنچۇ گەپكەن. يەنى شۇ يەردىكى كىشىلەرگە دېگەن گەپ بۇلار ھېلىقى بۇ ئايەتنىڭكى بېشى ئاخىرى، شۇنىڭغىچۇ قارىلىدۇ دېگەن گەپ. يەنى شۇ يەردە ياشايدىغان كىشىلەرنىڭكى نېمىسىنى مۇشتاقچۇ قىلدۇق دېگەن گەپ بولىدۇ دەيدۇ. ئۇنىڭكى جەمئىسى رىساس چۇ بولىدۇ. ما يەئبەئۇ دېگەن گەپ دېيىلىدۇ. ما ئەبەئتۇ بىھى شەيئەن دەپ مۇنداقمۇ دېيىلىدۇ. بۇنىڭ مەنىسى لا يۇئتەددۇ بىھ دېگەن گەپ. يەنى ئۇنىچۇ قاتارغا ئېلىنمايدۇ دېگەن گەپ. ما يۇبەئۇ، ما يەئبەئۇ رەببۇك. يەنى سېنىڭ رەببىڭ ئۇنىڭغا نېمە قىلمايدۇ؟ ھېچقانداق بىر نەرسە شۇ قاتارغا ئالمايدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ئايەت شۇ ئەمدى. غارامەن دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بۇ ھېلىقى ئايەتنىڭ بېشىدا قۇل ما يەئبەئۇ، قۇل ما يەئبەئۇ بىكۇم رەببى. سىلىنى مېنىڭكى رەببىم ھېچقانداق قاتارغا ئالمايدۇ دېگەن نېمە ئۇ گەپ. مۇشۇنداق دېگىن دېگەنچۇ گەپ. ئەمدى بۇ يەردە غارامەن دەپتۇ. ئاللا تائالا ئىننە ئازابەھا كانە غارامەن. جەزمەن بۇ دوزاخنىڭكى ئازابى بولدى، غارام بولدى دېگەن گەپ. يەنى نېمە دېگەن گەپ؟ ھالاك. يەنى يوقىتىدىغان جايچۇ بولدى دېگەن گەپ. ۋە دېدى مۇجاھىد، ۋە ئەتەۋ دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ تەغەۋ، يەنى چېكىدىن ئېشىپ كەتتى. ۋە ئەتەۋ ئۇتۇۋۋەن كەبىرا دېگەن گەپچۇ بۇ ئايەتنىڭكى ئۆزىدە. ئۇنداق بولغاندىكىن ئەتەۋ دېگەن چېكىدىن ئېشىپ كەتتى دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. دېدى ئىبنۇ ئۇيەينە، ئاتىيەتىن دېگەن گەپ ئەتەت ئەن، يەنى خۇززانى دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى سەرسەرىن ئاتىيە دېگەن نېمىغۇ بۇ ئايەتنىڭ؟ يەنى شۇنداق قوشۇنكى، ئۇ قوشۇننىڭكى ئۆزى يېتىپ كەتكەن دېگىنى. يەنى ئۇ ئەتەت ئەنى خۇززان. يەنى ئۆتۈپ كەتتى بۇ شامال، يەنى قۇژۇننىڭكى ئۆزى، بوران، چاپقۇننىڭكى ئۆزى، خەزىنە، خازىنلاردىن. يەنى خازىنلارنىڭكى ئېلىپ كېلىدىغان شۇ كىشىلەرنىڭكى، پەرىشتىلەرنىڭكى ئۆزىدىنمۇ بۇلار ئاشۇ ئۇنى قىلىپ بولغان شامال دېگەن ئۇنىڭدىن قاتتىق چىقىپ، ئۇ ھېلىقى ئاشۇ ھېلىقى پەيغەمبەرنىڭكى قوملىرىنى نېمە قىلدى؟ ھالاكچۇ قىلدى دېگەن نېمە ئۇ گەپ دەيدۇ. بابۇن. ئەللەزىنە يۇھشەرۇنە ئەلا ۋۇجۇھىھىم دېگەن ئاللا تائالانىڭكى، مۇشۇ سۆزنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر، دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە ئانداق بىر كىشىكى مانا ھەشر قىلىنىدۇ، ئۇلارنى ئۆزىنىڭكى يۈزىگىچە، يەنى يۈزلەپ ماڭىدۇ دەيدۇ. پۇتى ئاسمانغا، يۈزىچۇ پەس تەرەپكە، مۇشتاقچۇ نېمە قىلىنىدۇ؟ بۇلارنى ھەشر قىلىنىدۇ. نەگە؟ دوزاخقا، كاپىرلارنى. ئۇلائىكە شەررۇن مەكانەن ۋە ئەزەللۇ سەبىلە. مانا ئاشۇ كىشىلەر، مانا تۇرۇش جەھەتتە ئەڭ نېمە، ئەڭ ئەسكى جاي، دوزاخ. ۋە ئۇلارنىڭكى ماڭغان يولى دۇنيادا نېمە، يول جەھەتتە ئەڭ ئازغۇن يول. مانا شۇ ئېتىبار بىلەن بۇلارنىڭكى ئاشۇ ھېلىقى، مانا ئۇ يەردە قىيامەتتە بولغان جازا، پۇتى ئاسماندا، يۈزىچۇ تۆۋەندە، مۇشۇ يۈزلەپ مېڭىپ، يۈزلەپ تارتىپ مۇشتاق كېلىپ، پەرىشتەنىڭ ئۆزى مۇشتاقچۇ قىلىنىدۇ دېگەن نېمە ئايەت. بۇ ئايەتنىڭكى مەنىسى نېمە؟ تەپسىرى نېمە؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە بار؟ قاتادىدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى قاتاد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ. شۇنداق دەپتۇ، جەزمەن بىر ئادەم دېدى: ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، قانداق ھەشر قىلىنىدۇ كاپىرلارنىڭكى، كاپىرنىڭ ئۆزىنىڭكى يۈزىگىچە، يەنى يۈزى بىلەن، يەنى يۈزى تۆۋەن، مۇنداق قىلىپ قىيامەت كۈنى قانداق ھەشر قىلىنىدۇ؟ ئۇ پۇتى ئاسماندا، بېشى يەردە تۇرسا، بۇ بېشى شۇ يۈزى بىلەن مېڭىپ، مانا مۇشۇنداق قىلىنىدۇ دېگەن گەپكە، بۇ نېمە دېگەن گەپ؟ بۇ قانداق قىلىنىدۇ؟ ئۇ پۇت دېگەن ماڭىدىغان يەر، باش دېگەن ئۈستۈن بولىدۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: ئەلەيسەللەزى ئەمشاھۇ ئەلە رەجۇلەين فىددۇنيا قادىرەن ئەلە ئەن يۇمشىيەھۇ ئەلە ۋەجھىھى يەۋمەل قىيامە. ئەمەسمۇ؟ مانا بۇ دۇنيادا ئىككى پۇتنىڭ ئۈستىدە ماڭغۇزغان زات كۈچ يېتىدىغان ئەمەسمۇ؟ ئۇ كىشىنىڭ ئۆزىنى قىيامەتتە يۈزىگە، يۈزى بىلەن ماڭىدىغانغا، يۈزى بىلەن مېڭىپ مۇشتاق قىلىدىغانغا بۇنىڭ كۈچى يەتمەمدۇ؟ يەنى ئاللا تائالا ما دۇنيادا ئىككى پۇتى بىلەن ماڭىدىغان مۇشۇنداق بىر ھالەت قىلىپ ياراتتى. بولمىسا قاراپ باقسا بۇ ھەيران قالارلىق ئىش. بۇ ئىككى پۇتى مۇنداق بولسا يا چۈشۈپ كەتمەي نېمە قىلمايدۇ، ئەنە شۇ پېتى ماڭىدۇ. مۇشۇنىڭغا كۈچ يەتكەن، مۇشۇ ئىشنى قىلغان زاتنىڭ ئۆزى قىيامەتنىڭ ئۆزىدە يۈزلەپ، يۈزچە ماڭغانكى ئىشنى قىلالمامدۇ، كۈچ يەتمەمدۇ؟ دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېگەنتى دەيدۇ. دېگەندىكى دېدى قاتاد، بەلا ۋە ئىززەتى رەببىنا. توغرا، شۇنداق كۈچ يېتىدۇ. مېنىڭ رەببىمنىڭكى ئىززىتى بىلەن قەسەم. رەسمىي شۇ كۈچ يېتىدۇ دەپ شۇنداق دېگەنتى دەيدۇ. مانا بۇ، ۋەللەزىنە لا يەدئۇنە مەئەللاھى ئىلاھەن ئاخەر دېگەن ئاللانىڭكى سۆزىدىكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر؟ بابىدۇر دەيدۇ ئەمدى. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە ۋە ئانداق بىر كىشىكى تەرك ئەتمەيدىلەر ئۇلار. مانا. ئۇنداق بىر كىشىكى قىچىرمايدۇ. يەدئۇن، يەدەئۇن بولغان بولسا تەرك ئېتىدۇ بولىدۇ. ئانداق بىر كىشىكى مانا ئىبادەت قىلمايدۇ. يەنى قىچىرمايدۇ. ئۇلار ئاللا بىلەن يەنە بىر ئىلاھنى قىلمايدۇ، قىچىرمايدۇ. شىرك، يەنى ئاللاغا ئوخشاش يەنە بىر ئىلاھ بار، بۇتىمىز بار، ئۇ بۇ دېمەيدۇ. ۋە يەنە ئاللا تائالا ھارام قىلغان بىر نەپسىنى ئۆلتۈرمەيدۇ. ئۆلتۈرسىمۇ پەقەت ئۇ نەپسىنىڭكى نېمىسى بار، ئۆلتۈرۈش ئۈچۈن بىر ھەق بار. ئۇ قاۋۇ ئىسلام دىنى ئوتتۇرىغا قويغان بىر ھەق بار. مانا مۇشۇنى ئۆلتۈرىدۇ، ئەمما بۇنىڭدىن باشقا ئۇ مۇئمىن نېمە قىلمايدۇ، ئۇ كىشىلەر مانا ھېچقانداق بىر جاننى شۇ ئۆلتۈرمەيدۇ. ۋە ئۇلار مانا زىنا قىلمايدۇ. مانا زىنا قىلمايدۇ. ئانداق بولغاندىكىن بۇ مۇئمىنلارنىڭكى سۈپەتلىرى مانا مۇشتاقچۇ بولىدۇ دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، ومن يفعل ذلك. كىمكى شۇ ئىشنى قىلسا، قانداق قىپتۇ؟ شېرىك كەلتۈرۈپتۇ. مانا ئۇ بىكاردىن بىكار بىر ئادەمنى ئۆلتۈرۈۋېتىپتۇ. شەرىئەتنىڭكى ھۆكمى، ئاللا مانا ئىسلام دىنىمىز رۇخسەت قىلغان مۇشۇ سەۋەبتىن ئۆلتۈرمەپتۇ. بىكاردىن بىكار ئۆلتۈرگەن بولسا ۋە زىنا قىلغان بولسا، ئۇچقۇچىدۇ بۇ ئادەم نېمىگە؟ ئەسامغا. يەنى گۇناھقا. يەنى ئىسم دېگەن گۇناھ بولىدۇ. يەنى گۇناھقا ئۇچقۇچىدۇ دېگەن گەپ. يەنى دوزاخقا ئۇچقۇچىدۇ. چۈنكى دوزاخقا ئۇچقۇچىدىغان، دوزاخقا كىرىدىغان سەۋەب نېمە؟ مۇشۇ دۇنيانىڭكى ئۆزىدە مانا گۇناھ قىلىش. گۇناھنىڭكى ئەڭ يۇقىرى، چوڭ نېمە؟ شىرك. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە بۇ سەۋەبنى زىكىر قىلىپ، بۇ سەۋەبنى ئىرادە قىلغان جەھەننەم دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدىكەن، دوزاخقا نېمە قىلىدۇ؟ جەھەننەمگە ئۇچقۇچىدۇ دېگەنچۇ گەپ دەيدۇ. يەنى ئاشتاق قىلغان بولسا بۇ ئادەم شۇنداقچۇ كىرىدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندا بۇ ئايەتنىڭكى مەنىسى نېمە دەيدۇ؟ ئابدۇللا ئىبنى مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دەپتۇ، مايا بىر گەپ تۈگەپتۇ. دېدى ئەبى سۇلايمان. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى. ۋاسىل، ۋاسىل بولسا ئەبى ۋائىلدىن. ئەبى ۋائىل بولسا ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دېدى ئابدۇللا. سورىدىم مەن ياكى سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن، ئەييۇز زەنبى ئىنداللاھى ئەكبەر دېدى. ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ چوڭ گۇناھ قايسى؟ دەپ سورالدى. سورالغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، ئەن تەجئەلە لىللاھى نىددەن ۋە ھۇۋە خەلەقەك. مانا ئاللا تائالاغا، ئاللا سېنى ياراتقان، يارىتىپ تۇرۇپمۇ، يارىتىپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدىمۇ، يەنى ياراتقان ھالەتتە سەن ئاللاغا بىر ئوخشاشنى شۇ قىلىسەن. نىد، مىسىل. يەنى ئاللاغا ئوخشايدىغان يەنە بىر ئىلاھ بار. مېنىڭ خۇدايىم بار دەپ، مانا مۇشۇنداق قىلساڭ، مانا ئاللانىڭ دەرگاھىدا ئەڭ ئېغىر گۇناھ بولۇپ، مانا بۇ گۇناھنى ئاللا ھېچقانداق ۋاقىتتا كەچۈرمەيدۇ. نېمە قىلمايدۇ؟ كەچۈرمەيدۇ. دېگەندىكى دېدىم مەن، ئۇنىڭدىن كېيىنچۇ دېسەم، ئۇنىڭدىن كېيىن قايسى دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاندىن كېيىن شۇكى ئۆلتۈرگەيسەن، سېنىڭ بالاڭنى شۇكى يېمەك يېگەي سېنىڭ سەن بىلەن بىللە. يەنى مەن بىلەن مەن تاپقان پۇلنىڭكى ئۆزىنى. مەن جاپا تارتىپ، مۇشۇنداق ئىشلەپ، مۇشۇنداق تاپقان مۇشۇ پۇلنىڭكى ئۆزىنى، يا نېمەتنىڭكى، يېمەك ئىچمەكنىڭ ئۆزىنى بۇ ئادەم مەن بىلەن يېۋالىدۇ بۇ بالا. ئەمدى يېۋالغاندىن كېيىن بۇ يېۋالسا ئاز قالىدۇ، ئاز قالغاندىن كېيىن مەن جېنىمنى باقالمايمەن دەپ، مەن مۇشۇنداق، مېنى نېمە قىلغان بولسا، مۇشۇنداق قىلىش ئارقىلىق بالىنى ئۆلتۈرگەن بولساڭ، مەن ئەڭ ئىككىنچى دەرىجىگە بولغان ئەڭ ئېغىر نېمە ئۇ؟ گۇناھ دېدى. دېگەندىكى دېدىم مەن، ئۇنىڭدىن كېيىنچۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەن تۇزانى بىھەلىلەتى جارىك. ئۇنىڭدىن كېيىن قالسا، ئەڭ چوڭ گۇناھ شۇكى، زىنا قىلىش قايسىسەن، سېنىڭ قوشناڭنىڭكى ئايالى بىلەن. بۇ يەردە ئەمدى ھەلىل، ھەلىلەتۇن دېگەن گەپ، يەنى ھالال بولىدىغان نېمە؟ ئايال دېگەن گەپ بولىدۇ. ئۇ ھالال بولغان ئايال نېمە؟ يەنى بىر ئادەمنىڭكى ئايالى. زەۋج دېگەن گەپنىڭ ئۆزى ھەلىلەت دەپ ئىشلەتتى. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مانا بۇ بىر ئادەم ئۈچۈن مانا ئۇ قوشنىسىدىكى ئايالدىن باشقا كىشى بىلەن زىنا قىلىشمۇ ئېغىر. نېمە ئۇ؟ ئۇمۇ ئېغىر، ئۇمۇ چوڭ گۇناھ. لېكىن بىر ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ قوشنىسىدىكى ئايالى بىلەن زىنا قىلىش ئەڭ ئېغىر گۇناھ. نېمىشقا؟ نېمىشقا ئېغىر؟ چۈنكى قوشنىدارچىلىقنىڭكى ئۆزى ئىسلام دىنىدا نېمە ئۇ؟ ئەڭ يۇقىرى. ئۇنىڭكى بىرىنچى بولۇپ، بىر ئادەم ئۆينىڭكى يېنىغا كىرىپ ئولتۇرسا، يا سېتىۋالسا ياكى ئىجارىگە ئېلىپ ئولتۇرسا، يەنى دېمەك، بۇ ئادەم ماڭا ھېچقانداقچۇ خەتەرچۇ ئىش قىلمايدۇ. خىيانەت قىلمايدۇ. بۇ ئادەم تىنچلىق، مېلىمنى، پۇلۇمنى، مېنى ئابرۇيۇمنى تۆكىدىغان بىر ئىشنىچۇ قىلمايدۇ دەپ مۇشۇنداق قىلىدۇ. ئۇنىڭدىن باشقا بىر-بىرسىگە ياردەم بېرىشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق نېمىلەر بار، ھەق-ھوقۇقلار بار. ھوقۇق بولغاندىن كېيىن بۇ ئادەم بۇنىڭغا نېمە قىلغاندىن كېيىن، خىيانەت قىلغاندىن كېيىن ئەمدى بۇ سەۋەب بىلەن ئەڭ ئېغىر نېمە بولىدۇ؟ گۇناھچۇ بولىدۇ. دېدى، شۇ ئابدۇللا ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ۋە چۈشتى ما ئايەت، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئاز سۆزىنى تەستىق قىلىپ چۈشتى. مىنقا ئايەت، والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلق أثاما دېگەن ئايەت چۈشتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام گېپىنى تەستىق قىلىپ دەيدۇ ئەمدى. دېدى جۈرەيج. خەۋەر بەردى ماڭا قاسىم ئىبنى بەززە. قاسىم ئىبنى ئەبى بەززە. شۇنداق دەپكى، جەزمەن بۇ قاسىم سورىدى سەئىد ئىبنى جۇبەيردىن، تۆۋەن گەپ سوراپتۇ. ئايا بىر ئادەمگىكى ئۇ مۇئمىننى قەستەن ئۆلتۈردى. مۇئمىن مۇئمىن ئىكەنلىكىنى ئۇقۇپ تۇرۇپ، بۇ ئادەم ئۆلتۈرگەن بولسا، مېنىڭ تۆۋە بارمۇ يوقمۇ؟ دەپ نېمە قىپتۇ؟ سوراپتۇ. سورىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئوقۇدۇم دەيدۇ. مانا بۇ سەئىد ئىبن جۇبەيرگە، «ولا يقتلون النفس التي حرم إلا بالحق» دەپ مۇشۇ ئايەتنىچۇ ئوقۇدۇم. يەنى ئۇلار، مانا ئاللا تائالا مانا نەپسىنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ مانا ئۆلتۈرۈشنى ھارامچۇ قىلدى. ئۇنى قىلمايدۇ، ئۆلتۈرمەيدۇ. مانا پەقەت ھەق بىلەن ئۆلتۈرىدۇ، ئاندىن كېيىن بۇلار زىنا قىلمايدۇ. يەنى ھەق بىلەن ئۆلتۈرگەن بولسا بولىدۇ، ئۇنى ھەقسىز ئۆلتۈرگەن بولسا ئۇ بولمايدۇ. ئېغىر گۇناھ، دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى سەئىد، ئوقۇدۇم مەن بۇ ئايەتنى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئوقۇدۇم، قانداقكى سەن ماڭا ئۈچۈن ئوقۇپ بەرگەندەك مۇشۇنداق نېمە قىلدىم، ئوقۇدۇم. ئوقۇسام ئىبن ئابباس دېدى، بۇ ئايەت مەككىي ئايەت. مەككىدە چۈشكەن. نەسخ قىلغان بۇ ئايەتنىڭ ئۆزى مەدىنىدە چۈشكەن ئايەتكەن، ئۇ سۈرە نىسادا ئىدى. يەنى سۈرە نىسادا «إلا من تاب وآمن وعمل صالحا» دېگەن ئايەت بار. مانا مۇشۇنداق بىر ئادەم ئۆلتۈرگەن بولسا، مۇشۇنداق، مۇشۇنداق ئىشنى قىلغان بولسا، ئۇنىڭدىن كېيىن تۆبە قىلغان بولسا، ئۇ تۆبىسى مەقبۇل دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئايەتكە ئاساسەن، ما ئايەتنىڭ ئۆزى سۈرە، پۇرقان سۈرە نېمىدە چۈشكەن؟ مانا ئاشۇ مەككىدە چۈشكەن. چۈشكەندىن كېيىن بۇ ئايەت مەنسۇخ. نېمە؟ مانا ئاۋۇ سۈرە نىسا ئۇ مەدىنەدە چۈشكەن كېيىنكى ئايەت ئۇ. يەنى مانىڭدا بۇ ئايەتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ يەنى بىر ئادەم ئاشۇ مۇئمىن قەستەن ئۆلتۈرگەن بولسا تۆبە يوق. ئۇنىڭكى جازاسى نېمە؟ دوزاخ دېگەن نېمە ئايەت؟ ئۇ دوزاخ مەڭگۈ قالىدۇ دېگەن گەپ. دېگەندىن كېيىن ئەمدى بۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن بىر ئادەم بىر ئادەم ئۆلتۈرسە تۆبە يوق چىقىدۇ. لېكىن بۇ ئايەت مەدىنە، مەككىدە چۈشۈپ، بۇ ئايەتنىڭ مەزمۇنى نېمە؟ مەنسۇخ. ئۇنىڭ ئۈچۈن ئەمەلچۇ قىلمايمىز. ئۇ مانا سۈرە نىسادىكى ئاۋۇ، مۇشۇنداق ئۆلتۈرگەن بولسا، پەقەت تۆبە قىلغان بولسا، ياخشى ئىش قىلغان بولسا، ئۇنىڭدىن ئاللا ئۆتىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. مانا بۇنىڭغا ئاساسەن بىر ئادەم بىر مۇئمىننى قەستەن ئۆلتۈرگەن بولسا، ئۆلتۈرگەندىكى بۇ ئادەم خاتا ئىكەنلىكىنى ئۇقۇپ، بۇ ئادەم تۆبە قىپتۇ. ئىسلام ھاكىمىيىتى بولسا، ھاكىمىيەتنىڭ قېشىغا بېرىپ، ئۆزىنى تاپشۇرۇپ، مانا مەن مۇشۇ ئادەم ئۆلتۈرۈۋاتقانتىم دەپتۇ. دېگەندىن كېيىن ئىسلام ھاكىمىيەت ئۇ چاغدا مەھكىمىدىن ھۆكۈم چىقىپتۇ. چىقسا ماقۇل، مەن ئۇنى رازى بولىمەن دەپتۇ. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ نېمە بولىدۇ؟ يا قىساس ئېلىش، ئۇنى ئۆلتۈرۈش، ياكى بولمايدۇ مەقتۇلنىڭكى ئىگىلىرىنىڭ ئۆزى بۇنى تۆلەم تۆلەپ بەرسۇن. ياكى ئەپۇ قىلدۇق دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تۆبىسى مەقبۇل بولىدۇ. مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ گۇناھچۇ قالمايدۇ دېگەن نېمە گەپ ئەمدى. ما يەردە ئەمدى ما ئىككى، ما دەيدۇ. يەنە سەئىد ئىبن جۇبەيردىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى سەئىد، ئىختىلاپ قىلىشىپ قالدى كۇفە خەلقى، كۇفە جامائىتى مۇئمىننى ئۆلتۈرۈش ھەققىدە ئىختىلاپ قىلىشىپ كەتتى. قانداق بىر ئادەم بىر مۇئمىننى ئۆلتۈرۈۋاتقان بولسا، بۇ مانا تۆبىسى مەقبۇلمۇ، مەقبۇل ئەمەسمۇ؟ بۇ گەپنىڭكى ئۆزى سەئىد ئىبن مۇسەييەبنىڭكى زامانى. يەنى ساھابىنىڭكى زامانىنىڭكى ئاخىرى. بۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئىچكى ئۇرۇش بولغان ۋاقىت. ئىچكى ئۇرۇش بولغاندىن كېيىن مۇشۇنداق ئۆزىنىڭ پىكرىگە توغرا كەلمىگەن ئاشۇنداق ئاساسلىق ئادەمنى ئۇ مۇرتەت دەپ، مەسىلەن، خاۋارىج، راۋاپىز ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل تەپرىقىلىك ئىنسانلار. مۇسۇلمان بىلەن مۇسۇلماننى ئۆلتۈرۈشۈپ، ئىسلام ھاكىمىيەتتىكى خەلىپىسى ئۆزى قارشى چىقىپ، مانا مۇشۇنداق چوققان. ئۇنداق بولغاندىكىن شۇ ۋاقىتتا تالىشىپ كەپتۇ. مۇشۇنداق بولسا بۇنىڭ تۆبىسى قوبۇل بولامدۇ، بولمامدۇ دەپ. ئىختىلاپ چىقىپ قالغاندىن كېيىن، مەن شۇنىڭ بىلەن، مەن ئىبن ئابباس نەدە؟ تائىپتا. تائىپ كېتىدىغۇ كېيىن. تائىپتا بولغاندىن كېيىن دەيدۇ بۇ ئادەم، شۇنىڭ بىلەن سەپەر قىلدىم مەن. مانا بۇ مەسىلىنى دەپ، ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قېشىغا نېمە قىلدىم؟ سەپەر قىلدىم. كۆچتۈم، يەنى ماڭدىم. شۇنىڭ بىلەن كەلگەندىكى ئۇ يەرگە باردىم. كېلىپ شۇ ئىبن ئابباستىن بۇ گەپنى سورىدىم. سورىسام، مانا مۇشۇ ما ئايەت بار، ئۇنىڭدىن كېيىن سۈرە نىسادىكى ئايەت بار، بۇ قايسى گەپ راست؟ قانداق بۇ؟ تۆۋىسى مەقبۇلمۇ ئەمەسمۇ؟ دېگەن ۋاقتىدا دېدى ئىبن ئابباس. چۈشتى بۇ ئايەت، بىر نېمەسىنىڭكى ئاخىرىدىكى ئەڭ ئاخىرى چۈشكەن ئايەت. ۋە ئۇنى ھېچقانداق بىر نەرسە نەسخ قىلمىدى. يەنى مۇشۇ بىر ئادەم بىر مۆمىن قەستەن ئۆلتۈرگەن بولسا، بۇ دوزاختا مەڭگۈ قالىدۇ دېگەن ئايەت. مانا بۇ ئايەتنىڭ ئۆزى ئەڭ ئاخىرى چۈشكەن ئايەت. بۇ نېمە ئەمەس ئۇ؟ مەنسۇخ ئەمەس دەپ نېمە قىلىدىكەن؟ قارايدىكەن ئىبن ئابباس. پەقەت ئىبن ئابباس ۋە ئىبن ئابباسقا ئوخشايدىغان بىر قانچە كىشىلەرنىڭكى قارىشى بۇ. ئەمدى بۇ يەردە يەنە بىر ئاخىرقى ھەدىستە دېدى سەئىد ئىبن جۇبەير، سورىدىم مەن ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ئاللا تائالانىڭكى فەجەزاؤھۇ جەھەننەم خالىدەن فىھا دېگەن نېمە ئايەت؟ مانا بىر ئادەم مۆمىننىڭ ئۆزى قەستەن ئۆلتۈرگەن بولسا، بۇ ئادەمنىڭكى جازاسى دوزاخ دېدى. بۇنى سورىسام، دېدى ئىبن ئابباس، بۇنداق ئادەم تۆۋە يوق. دوزاخ كىرىدۇ دەپتۇ. ۋە يەنە ئاللا تائالانىڭكى مانا تۆۋەنكى گېپىنى بۇنىڭدىن بۇ نېمە قىلدى دەپ سورىدىم. لا يدعون مع الله إلها آخر دېسەم، بولدى، بولغان ئىدى بۇ، دېدى ئىبن ئابباس، بولدى، بۇ ئايەت جاھىلىيەت دەۋرىدە بولغان. يەنى جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە بىر ئادەم تېخى مۇسۇلمان ئەمەس تۇرۇپ، مانا مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغدا ئىمان ئېيتتىما، ئۇ چاغدا تۈگەيدۇ. ئىمان ئېيتىش شۇ تۈگەيدۇ. بۇنىڭغا قارىتىلغان ئايەت، بۇ مۆمىن مۇسۇلمانلارغا قارىتىلغان ئايەت ئەمەس دەپتۇ. شۇنداق قارايدىكەن. ئەمما جۇمھۇر ئۆلىمالىرىمىز، سەلەپلەرنىڭ ئىچىدىمۇ جۇمھۇرلارنىڭ ئۆزى بۇ ئايەت نېمە؟ مەنسۇخ. بىر ئادەم بىر مۆمىننىڭ ئۆزىنى ئاشتاق ئۆلتۈرگەن بولسا، ئۆلتۈرۈشتە، ئەگەر بۇنى ھالال ساناپ، ھەققىم بار دەپ، ئىسلام شەرىئىتى ھەق يوق، يەنى ئىجرا قىلمايدۇ، يەنى قىلمايدۇ. يا ئۆزىنىڭ بىر نېمىسىگە، يا دۆلەت بىناسى قىلىپ، مۇشۇنداق ئۆلتۈرۈپتۇ. ئۆلتۈرگەن بولسا، ئۇ چاغدا نېمە ئىشتى؟ بىز بۇ قانۇنغا ئاساسەن ئۆلتۈردۇق. ياكى بىر نەرسىگە ئاساسەن ئۆلتۈردۇق. ما پىكرىم ئوخشىمىدى بۇ دەپ، بۇ رەسمىي ھالال ساناپ دىندىن چىقىدۇ. ئۇ چاغدا رەسمىي مەڭگۈ شۇ قالىدۇ. ئەمما بۇ ئادەم ئۇنداق قىلماپتۇ، يا ئۆزىنىڭ شەخسىي ۋە ھاكازا، مانا، گۇناھ بىر ئىشلار بىلەن، جېدەل ماجىرا بىلەن بۇ ئۆلتۈرۈپ قويۇپتۇ. ئۆلتۈرگەن بولسا، بۇ ئادەم نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى تۆۋىسى تۆۋە قىلىدۇ، تۆۋىسى مەقبۇل بولىدۇ. ما دۇنيانىڭ تۆۋە قىلسا، تۆۋىسى مەقبۇل بولىدۇ. دوزاختا شۇ مەڭگۈ قالمايدۇ، دەيمىز. بىزنىڭ دەلىلىمىز نېمە؟ مانا ئاشۇ سۈرە نىسادىكى ئاشۇنداق ئۆلتۈرگەن بولسا دەپ، إلا من تاب وآمن وعمل صالحا دېگەن نېمە بار؟ ئاللانىڭ سۆزى بار. مانا مۇشۇنىڭغا ئاساسەن ئاشۇنداق نېمە قىلىمىز، كۆز قارايمىز. بۇ يەردە مەڭگۈ قالدى دېگىنى قەستەن. يەنى ئۇنىڭكى مۆمىن ئىكەن ئۇقۇپ تۇرۇپ، نېمە ئىشىمتى مېنىڭكى ھالال، مەن قىلىمەنغۇ، مېنىڭ ھەققىم مۇنداق قىلمىدى يا دەپ، ئۆزىنىڭ پىكرى ياكى باشقا بىر نەرسە كېرەكنىكى، يەنى، گۇرۇپپىلارنىڭ دەيلى. مۇشۇنىڭكى نېمىسى بىلەن بۇ ئىسلام بىلەن ئىشىم يوق، مەن شۇنىڭ بىلەن ھۆكۈم قىلىمەن دەپ ئاشتاق قىلغان بولسا، ئۇ چاغ دوزاختا مەڭگۈ قالىدۇ. ئۇ باشقا. بۇ بىر بابتۇر. يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا دېگەن نېمە؟ ئايەت. مۇشۇ ئايەتتىكى تەپسىرنىڭ ئۈستىدىكى نېمىدۇر؟ ئۇ بابتۇر دەيدۇ ئەمدى. ئاللا تائالا مانا مۇشۇنداق قىلغان بولسا، مانا ھەسسىلىنىدۇ، يەنى زىيادە قىلىنىدۇ، شۇ ئادەمگە ئازابنى قىيامەت كۈنى نېمە قىلىنىدۇ؟ زىيادە قىلىنىدۇ. يەنى ئىككى ھەسسە قىلىنىدۇ. ۋە بۇ ئادەم شۇ ئوتتا مەڭگۈچۇق نېمە قىلىدۇ؟ مانا مەڭگۈ، مانا دوزاختا، نېمە قىلىدۇ؟ مۇھانەن. يەنى خار قىلىدىغان نەرسە نېمە ئۇ؟ جاي. مانا دوزاخ. دوزاختا مەڭگۈچۇق قالىدۇ بۇ ئادەم. دېگەن نېمە ئايەت؟ بۇ ئايەتنىڭ تەپسىرىنىڭكى ئۈستىدىكى باب بۇ. دېدى سەئىد ئىبن جۇبەير، دېدى ئىبن ئەبزا، سورالدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، ئاللا تائالانىڭكى «ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم» دېگەن بۇ سۈرە نىسادىكى بۇ ئايەتتىكى ئۆزى نېمە قىلدى؟ سورالدى. يەنە ئاللا تائالانىڭكى «ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق»، مانا، «إلا من تاب وآمن وعمل صالحا» دېگەن گەپنىڭكى ئۆزىنى. ئەمدى بۇ «إلا من تاب وآمن وعمل صالحا» دېگەن گەپ، بۇ سۈرە نىسادا يوقكەن، بۇ ھازىر ئوقۇغان بىزنىڭكى سۈرە پۇرقاندا باركەن-دە ئەمدى. مۇشۇنى ئوقۇدى. شۇڭا سورىدىم مەن بۇ ئىبن ئابباستىن، سورىسام دېدى. ئۇ ۋاقىتتاكى چۈشۈۋىدى بۇ ئايەت، دېدى ئەھلى مەككە. يەنى ئەھلى مەككە نېمە قىلدى؟ دېدى. مانا بۇ ئايەت چۈشۈۋىدىكى قا ئايەت، يەنى «ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق» دېگەن ئايەت ئاشتا نېمە قىلدى؟ «ولا يزنون ومن يفعل ذلك يلق أثاما» دېگەن ئايەت چۈشكەن ۋاقتى ئۆزىدە، مانا ئەھلى مەككە شۇنداق دەپتۇ. مەككىدە چۈشكەن بۇ ئايەت دېمەكچى ئەمدى. بەس جەزمەن بىز مانا ئەدىللىك قىلدۇق ئاللا تائالاغا. يەنى ئاللا تائالانىڭ ئۆزىگە ئىبادەت قىلىشتا بىز قېيىپ كەتتۇق. نېمە قىلدۇق ئۇنىڭدا؟ ئەدىل دېگەنگە قېيىپ كەتتى، چىقىپ كەتتۇق. قېيىپ كەتتۇق. ۋە بىز نەپسىنى، ئاللا ھارام قىلغان نەپسىنى ئۆلتۈردۇق. مەگەر ھەققى بىلەن. مۇشۇ ئۆلتۈردۇق. ۋە بىز بىر نەچچە پاھىش ئاياللارنىڭ قېشىغا كەلدۇق. ئۇ ئىشنى قىلدۇق. ئۇنداق بولسا قانداق بولدى بىزگە؟ ھە، ئۇنداق بولسا، مانا بىز دوزاختا قالىدىكەنمىز. ئايەتنىڭ ئۆزىدە، «ومن يفعل ذلك يلق أثاما» دېگەن مۇشۇ ئايەت بار. دوزاخ ماڭغۇ قالىدىكەنمىز دەپ چۈشەندى. چۈشەنگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئاللا تائالا «إلا من تاب وآمن وعمل صالحا، عملا صالحا» دېگەن غەفۇر رەھىمەن دېگەن ئايەتكە ئاللا بۇنى چۈشۈردى. بۇ نېمە قىلدى؟ بۇ ئايەت چۈشتى. يەنى ئەگەر، مانا، ئەگەر بىر ئادەمكى تۆۋە قىلسا، نېمە قىلسا، تۆۋە قىلسا، يەنى ئىمان ئېيتسا، ئۇ خاتا ئىكەن ئۇقسا، ۋە ئاللا، ۋە «إلا من تاب وآمن»، ۋە ئىمان ئېيتسا، ياخشى ئىشنى قىلسا دېگەندىكى بۇ ئايەت چۈشكەندىن كېيىن، سىز بۇرۇن قانداق ئىش قىلغان بولسىڭىز، ئىمان ئېيتقان بولۇپ، تۆۋە قىلغان بولسىڭىز، ياخشى ئىش قىلغان بولسىڭىز، ئاللا ئۇنى كەچۈرىدۇ دېگەن ئايەتچۇ، مۇشۇ ئايەتچۇ چۈشتى دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئايەتتىكى ھۆكمى، بۇ ئايەتنىڭ ھۆكمى شۇ جاھىلىيەت دەۋرىدىكى كاپىرلارغا ئىسلام دىنىگە كىرىشنىڭ ئالدى كاپىرلارغا قارىتىلغان گەپ. ئۇندا ئۇنىڭ مۆمىنگە خاس ئەمەس. بۇ مۆمىنگە قارىتىلمايدۇ. ئەمما سۈرە نىسادىكى ئايەتنىڭكى ئۆزى بۇ مۆمىنلارغا قارىتىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىبن ئابباسنىڭ كۆز قارىشىچە، ئاشۇنداق بىر مۆمىننىڭ ئۆزىنى بىر ئادەم ئۆلتۈرۈۋاتقان بولسا، ئۇ چاغدا نېمە بولىدۇ ئۇ؟ مەن دوزاختا مەڭگۈ قالىدۇ. تۆۋە يوق دەيدىكەن. بىزچۇ ئۇنداق دېمەيمىز. بۇنىڭ ھۆكمى ئام. مۇسۇلمانلارغىمۇ نېمە؟ ئام. دەپچۇ قارايمىز. مانا بۇ ئاللا تائالانىڭكى «إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما» دېگەن سۈرە پۇرقاننىڭ ئىچىدىكى ئايەتنىڭكى تەپسىرىنىڭكى نېمىسىدۇر، بابىدۇر. لېكىن ئەمدى «ومن يفعل ذلك يلق أثاما». مانا كىمكى شۇ ئىشنى قىلسا دوزاخقا كىرىدۇ دېدى. لېكىن بىر ئادەمكى ئۇ تۆۋە قىپتۇ، ئىمان ئېيتىپتۇ، ياخشى ئىشنى قىپتۇ. مۇشۇنداق قىلغان بولسا، مانا ئاشۇ كىشىلەرگە كەلسەك، مانا ئاللا تائالا ئۇلارنىڭكى ئەسكى ئىشلىرىنى گۈزەل ئىشقا نېمە قىلىدۇ؟ ئايلاندۇرىدۇ. ۋە بولدى، ئاللا تائالا نېمە بولدى؟ غەپۇرۇن رەھىمچۇ بولدى دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتنىڭ تەپسىرى نېمە؟ يەنە سەئىد ئىبن جۇبەير رىۋايەت قىلىنىدۇ، دېدى سەئىد. بۇيرۇدى مېنى ئابدۇراھمان ئەبزا، شۇنداق دەپكى، مەن ئىبن ئابباستىن سورىغايمەن بۇ ئىككى ئايەتتىن. «ومن يقتل مؤمنا متعمدا» دېگەن مۇشۇ ئايەتنى سورىغايمەن. شۇڭا ماقۇل دەپ سورىدىم. سورىسام، ئىبن ئابباس دېدىكى، ئۇنى ھېچقانداق بىر ئايەتچۇ نەسخ قىلمىدى. شۇ ئايەتنىڭ ئۆزى بويىچە يەنى نېمە قىلىنىدۇ؟ ھۆكۈم شۇ قىلىندىكى، يەنى بىر ئادەم مۆمىننىڭ ئۆزى قەستەن ئاشتاق ئۆلتۈرۈۋاتقان بولسا، دوزاختا مەڭگۈ قالىدۇ دېدى. تۆۋە يوق دېدى. ۋە والذين لا يدعون مع الله إلها آخر دېگەن ئايەتنى سورىسام، دېدىكى، بۇ مۇشرىكنىڭكى ئەھلى چۈشكەن. يەنى ئىسلام دىنىگە كىرمىگەن ۋاقتى ئۆزىدىكى كاپىرلار، كۇپۇر ۋاقتىنىڭ ئۆزىدە قىلىپ قالغان كاپىرلار چۈشكەن ئايەت دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. مانا بۇنى ئۆلىمالىرىمىز نېمە دەيدۇ بۇ؟ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى بۇ شەخسىي كۆز قارىشى. ئەمما ئۇنىڭدىن باشقا ساھابىلەرنىڭ ھەممىسى باشقا رىۋايەتتە بار. سەھىھ بۇخارىيدە بولمىغان بىلەن. ئۇنداقچۇ قارىمايدۇ. مانا ئاللا تائالانىڭكى فسوف يكون لزاما دېگەن ئاللانىڭ سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. مانا جەزمەن بولىدۇ ئۇ، لىزام بولىدۇ دېگەن گەپ ھەلاك. يەنى، ھالاكەت، ھالاك قىلىدىغان بولىدۇ دېگەن نېمە ئۇ؟ مانا ئايەت. مۇشۇ ئايەتتىكى تەپسىر نېمە؟ مەسرۇقتىن رىۋايەت قىلىندى، دېدى مەسرۇق. دېدى ئابدۇللا ئىبن مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ، بەش نەرسە بار قىيامەتتىكى ئالامەتلىرىدىن جەزمەن ئۆتۈپ بولىدۇ دەيدۇ. مانا ساھابىنىڭ دەۋرىدە ئۆتۈپ بوپتىكەن. بىرى دۇخان، ئىسسىتەك بولىدۇ دەپ. سۈرە دۇخاندىكى. ئىككىنچىسى ئاينىڭ يېرىلىشى. اقتربت الساعة وانشق القمر. ئۈچىنچىسى رۇم. ئەلىف لام مىم، غۇلىبەتۇر رۇم دېگەن، مانا ئاللا تائالا رۇم، غۇلىبەتۇر رۇم، رۇم مەغلۇپ بولىدۇ دېگەن. في بضع سنين، يەنە ئۇنىڭدىن بىر قانچە كۈندىن كېيىن نېمە بولىدۇ، يەنە رۇملار غەلىبە قىلىدۇ دېگەن ئايەت. مانا بۇ، بۇ دەپتۇ. يەنە بىرسى بەتشە، ئەڭ قاتتىق تۇتۇش. بۇمۇ بولدى، ئاللا تائالا قاتتىق تۇتۇپ شۇ ۋاقىت ئۆزىدە. يەنە بىرسى لىزام. چۈنكى ئاللا تائالا فسوف يكون لزاما. ئۇزاق قالماي لىزام بولىدۇ، ھالاكەت. يەنى ئومۇميۈزلۈك تائۇن، ئومۇميۈزلۈك بىر ئاپەت ئىش بولىدۇ دېگەنتى. ئانداق بولغاندىن بۇ ئىش ھازىر بولۇپ بولدى، بۇ قىيامەت ئالدى بولغان ئىش دەپتۇ. يەنى ئۇ بولىدۇ، ئۇ چاپلاشقۇچى بولىدۇ. لىزام دېگەن نېمە؟ لەزەمە يەلزەمۇ مۇلازىمەتەن، لازەمە يۇلازىمۇ مۇلازىمەتەن ۋە لىزامەن دەيدۇ. يەنى لەزەمە دېگەن گەپ، لازىم دېگەن گەپ، چاپلاشتى، ئۇنى قىلمىسا بولمايدۇ دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم شۇ ئىشنى قىلىپ قالغان بولسا، ئۇ ئادەمگە ئۇ ئىشنىڭ ئۆزى لىزام بولىدۇ دېگەن گەپ. يەنى ئۇ ئادەم، ھەر بىر ئادەم قانداق بىر ئىش قىلغان بولسا، ئۇ ئادەمگە چاپلىشىپ تۇرىدۇ، ھەرگىز كەتمەيدۇ. مۇشۇ ئادەم بىلەن بىللىچۇ تۇرىدۇ دېگەنچۇ گەپ دەيدۇ. بۇنىڭكى يەنە بىر مەسىلە ھالاك. ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھى تەپسىر قىلغاندەك، يەنى ھالاك بولىدۇ. يەنى دېمەك، ئاشۇنداق بىر ئىشنى قىلىپ قويغان بولسا، ھەر قانداق بىر ئادەم شەرىئىتىمىز توغرا ئەمەس. بۇ ئىشنىڭكى سەۋەبى بۇ ئادەم نېمە بولىدۇ؟ ھالاك بولۇپ كېتىدۇ دېگەنچۇ گەپ دەيدۇ. سۈرەتۇش شۇئەرا. سۈرەتۇش شۇئەرا. بۇ شۇئەرانىڭكى نېمىسىدۇر؟ سۈرىسىدۇر. يەنى سۈرە شۇئەرانىڭكى تەپسىرىنىڭكى ھەققىدىكى نېمىدۇر ئۇ؟ تەپسىر ھەققىدىكى بابتۇر بۇ دەيدۇ. ئەمدى سۈرە شۇئەرا، شائىرۇن شۇئەرائۇ دەپ كەلدى، شائىرلار دېگەن گەپ. بۇ ئايەتنىڭ ئۆزى، بۇ سۈرىنىڭ ئۆزى شۇئەرا سۈرىسى، شائىرلار سۈرىسى دېسە، دېيىشى، چۈنكى بۇ ئايەت ئەينەن بىر شەكىلدە نېمە، يەنە بىرسىگە شائىر توغرا گەپ بولىدۇ بۇ يەردە. بۇ ئايەت، بۇ سۈرىنىڭ ئىچىدە. شۇ ئېتىبار بىلەن بۇ سۈرىنىڭ ئۆزى نېمە دەپ ئاتالدى ئۇنى؟ شۇئەرا دەپ نېمە قىلدى؟ ئاتالدى. دېدى مۇجاھىد، تەبەسۇن دەپ ئاشتاقچۇ دېدى. تەبەسۇن دېگەن گەپ نېمە؟ تەبنۇن دېگەن گەپ بولىدۇ. ياسامسىلەر، يەنى ئۆي بىنا ياسامسىلەر، بىناچۇ ياسايسىلەر دېگەن نېمە ئۇ؟ گەپ دەيدۇ. يەنى ئەتەبنۇنە بىكۇللى رىئەتىن تۇبەسۇن. ئايا سىلەر ھەر ئېگىز جايدا بىر بىنانى ياساپ، مۇشتاقچۇ ياسامسىلەر؟ يەنى تەبەسۇن، ياسامسىلەر دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. ھەزىم دېگەن گەپنىڭ ئۆزى نېمە دېگەن گەپ بۇ؟ يەتەپەتتەتۇ ئىزا مەسسە، ئىزا مۇسسە دېگەننى بولىدۇ، گەپچۇ بولىدۇ. يەنى ھەدىم سۇندۇرۇلىدۇ دېگەن گەپ. سۇندۇرۇلىدۇ دېگەن گەپ، يەنى پارچە-پارچە قىلىۋاتىدۇ، ئۇ قاچان چۈشۈرۈلسە. يەنى قاچان ئازاب بار، پارچە-پارچە مۇشۇنداق قىلىۋاتىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ دەيدۇ ئەمدى. مانا مۇسەھھەرىن دېگەن گەپ مەسھۇرىن دېگەننىچۇ گەپ بولىدۇ. ئەمدى سەھھەرە يۇسەھھىرۇ دېگەن گەپ، بۇ پەئەلە يۇپائىلۇ بابىدا بولسىمۇ، لېكىن بۇ سۇلاسى مۇجەررەتتىكى مەسھۇرىن، يەنى سېھىر قىلىنغۇچىلار دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ دەيدۇ. ئەل ئەيكەتى دېگەن گەپ، يەنى ئىننەما ئەنتە مىنەل مۇسەھھەرىن. پەقەت سەن سېھىر قىلىنغان كىشىلەرنىڭ قاتارىدا دېگەن شۇ گەپ. مەسھۇرىن، سەن بىر نېمەگە سېھىر قىلىنىپسەن، ساراڭ، مۇشۇنداق بولۇپ قېلىپسەن دېگەن گەپ. يەنى مەسھۇرىن دەيدىكەن. ئەل ئەيكەتى. دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ ئەيكەت دەپ چىقىدۇ ئەمدى. ئەيكەت، ئەيكەتىنىڭكى، ئەيكەتىنىڭكى نېمىسىدۇر؟ جەمئىسىدۇر. ئۇ دەرەخنىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىسى بولىدۇ. يەنى توپلانغان، دەرەخ توپلانغان يەرنى ئەيكەت دەيدۇ. يەنى باغ، يەنى جاينىڭ ئۆزىچۇ شۇ دېگەن گەپ. يەۋمى زۇللەتى دېگەن گەپ، يەنى ئىزدالۇ ئەزاب ئىيياھۇم. يەنى سايە كۈنى، سايە كۈننىڭ ئۆزىدە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ ئايەت نېمە ئەمدى؟ سايە كۈننىڭ ئۆزىدە دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئازاب ئۇلارغا نېمە بولىدۇ؟ سايە بولىدۇ، يەنى چۈشىدۇ، كېلىدۇ دېگەن نېمە بولىدۇ؟ گەپ بولىدۇ. يەنى سايە كۈنى دەپ قىيامەت ئاشۇنداق دېيىشى. مانا، سايە بىر ئادەم ئۈستىگە كەلگەندەك، ئۇ كۈننىڭ ئۆزىدىن ئازاب ئۇلارنىڭ ئۈستىدىچۇ كېلىدۇ دېگەنچۇ گەپ بولىدۇ دېگەن گەپ. مەزۇنىن دېگەن گەپ نېمە ئۇ؟ مەلۇمىن دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى نېمە ئايەتنىڭكى نېمىسى؟ مەۋزۇن دېگەن گەپ. يەنى مەلۇم دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. كەتتەۋدىل ئەزىم دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ كەتتەۋ دېگەن گەپ ئەل جەبەلى دېگەن گەپ بولىدۇ. يەنى تاغقا ئوخشاش، يەنى يوغان تاغقا ئوخشاش دېگەن گەپ ئاۋۇ. يەنى نۇھ ئەلەيھىسسالامنىڭ كېمىسىنىڭ گېپى. ۋە دېدى، شۇ مۇجاھىدنىڭكى غەيرى. لەشىرزىمەتۇن دېگەن گەپ تائىپەتۇن قەلىلەتۇن دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ. يەنى نېمە دېگەن؟ ئىننە ھائۇلائى لەشىرزىمەتۇن قەلىلەتۇن، قەلىلۇن دېگەن. نېمە دېگەن گەپ بۇ؟ يەنى ئاز بىر قىسىم، بىر ئوچۇم كىشىلەر دەپ مۇشتاقچۇ دېگەن دەيدۇ. يەنە شۇ، يەنە كاپىرلار مۇسۇلمانلارنى ئاشتاقچۇ دېگەن تېمىدى. بۇ ھېلىقى بىر پەيغەمبەرنىڭ قىسسىسىغۇ دەيمەن. پىسساجىدىن دېگەن گەپ پىل مۇساللىن دېگەنچۇ گەپ بولىدۇ شۇ ئايەت، مۇشۇ سۈرە شۇرادىكى شۇ ئايەتنىڭكى ئۆزى. ناماز ئوقۇغۇچىلار دەپ ئالىمىز، سەجدە قىلغۇچى ئەمەس، ناماز ئوقۇغۇچىلار دېگەن گەپ. دېدى ئىبن ئابباس، لەئەللەكۇم تەخلۇدۇن دېگەن گەپ كەئەننەكۇم دېگەن گەپ بولىدۇ. بۇ يەردە لەئەللەكۇمنىكى ئۆزىنى بىز ھەم كاشكى دەپ مەنە ئېيتىمىز. مەنە ئېيتساق، ھەم ئۈمىدكى دەپ مەنە ئېيتىمىز. كۆپىنچە ئايەتنىڭ ئۆزىدە مانا، ئۈمىدكى مۇشتاق بولىسەن دەپ، ھەم ما يەردىكى لەئەللەكۇم كەئەننە مەنىسىدە. گوياكى سىلەر دېگەنچۇ گەپ بولىدۇ دەيدۇ. يەنى گوياكى سىلەر مەڭگۈ قالىدىغاندەك دېگەن نېمە ئۇ؟ گەپ دەيدۇ. رىي دېگەن ئەمدى ھېلىقى، رىي دېگەن، بىكۇللى رىئىن. ئەمدى رىي دېگەن گەپ ئەل ئەيپا مىنەل ئەرز. زېمىندىن ئېگىز بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ زېمىندىن كۆتۈرۈلۈپ، ئەيپا دېگەن كۆتۈرۈلۈپ تۇرىدىغاننىچۇ، نەرسە دېگەن گەپ. ئۇنىڭكى جەمئىسى، رىئۇننىڭكى جەمئىسى رىياۇندۇر ۋە ئەرياۇندۇر. پىئالەتۇن ۋە ئەپئالۇن ۋەزنگە بىنائەنچۇ كېلىدىكەن. مانا رەئىيەتنىڭكى مۇپرىدى. ئەمدى بۇ يەردە ئەريا دېگەن، رەئىيەتنىڭكى ۋاھىدىدۇر، يەنى مۇپرىدىدۇر دېگەن گەپ. مەسانى دېگەن گەپ، كۇللۇ بىنائىن. ھەر قانداق بىر بىنا، ئۇ نېمىدۇر؟ ئۇ، ئۇنىڭكى ئۆزى مەسنەدۇر. يەنى ھەر قانداق بىر بىنانىڭ ئۆزى نېمە دەيمىز ئۇنى؟ ياسىغان نەرسە. ئىنسانلار نېمە قىلىدۇ؟ ياسايدۇ. ياسىغان بولغاندىكىن، ما يەردىكى ئايەتنىڭ ئۆزىدە مەسانى دەپ كەلسە، زاۋۇت ئەمەس. ئىنسانلار ياسىغان ھەر قانداق ئۆي بولامدۇ، باشقا نەرسە، ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ دېگەنچۇ گەپ. پەرىھىن دېگەن مەرىھىن، شۇنداق راھەت بولغان ھالەتتە دېگەنچۇ گەپ دەيدۇ. پارىھىن، ئۇنىڭكى مەنىسىدە، يەنى مەرىھىننىڭ مەنىسىدە ۋە دېيىلىدۇ. پەرىھىن، پارىھىن، ھازىقىنمۇ دېيىلىدۇ. يەنى باشقا ئايەتنىڭ ئۆزىدە پارىھىن دەپ كەلسە، ئۇنى ناھايىتى ئۇستا دېگەن مەنىدىچۇ كېلىدۇ دەيدۇ. تاساۋ دېگەن گەپ، نېمە؟ ئەشەددۇل پەساد. مانا بۇزۇق، ئەڭ قاتتىق، بەك بۇزۇۋاتقان، ئىشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ ئەساۋ، يەنى ئەسۋ دەپچۇ ئاتىلىدۇ دەيدۇ. پەلا تاساۋ دېگەن گەپ. مانا ئاسا يەئىسۇ، ئەيسەن دەپمۇ كەلدى، ئۇنىڭكى مەنىسى ئەڭ بەك بۇزۇۋاتقاننى نېمە دەيدىكەن ئۇنى؟ مانا بۇ بىرسى ناقىس، ئەسا ياسى. يەنە بىرسى نېمە؟ ياكى ياسۇ. ياكى ئەجۋەب، يەنە بىرسى ئاسا. يەنە بىرسى يائىسۇ، دەپ كەلدى، با يە بىئۇ دەپ. ئۇنىڭكى مەنىسىمۇ ئەڭ قاتتىق بۇزۇۋاتقاننىڭ ئۆزىنى مانا مۇشۇنداقچۇ دەيدۇ دەيدۇ. ۋەل جىبىللەتىل ئەۋۋەلى، ۋەل جىبىللەتى دېگەن گەپ خەلق دېگەن گەپ. يەنى يارىتىلىش، يەنى ئىنسانلار، يارىتىلغان ئىنسانلار دېگەن گەپ. جۇبىلە دېگەن گەپ خۇلىقا دېگەن گەپ. يەنى يارىتىلدى دېگەن گەپ. مانا بۇ يارىتىلدى دېگەن گەپتىن قاتارىدىدۇر جۇبۇلەن ۋە جىبەلەن ۋە جەبلەن دەپ كېلىدۇ. يەنى خەلقنىڭكى ئۆزى نېمە دەيدىكەن؟ جىبىل شۇ دەيدىكەن، جۇبۇلمۇ دەيدىكەن، جەبلىمۇ دەيدىكەن. يەنى خەلق. دېدى بۇنى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ ئەمدى. ولقد أضل منكم جبلا. والجبلة الأولين. مانا خەلق دېگەن شۇ مەنىدە دەيدۇ. مانا بۇ ۋەلا تۇخزىنى يەۋمە يۇبئەسۇن دېگەن مانا ئايەتنىڭكى ئۆزى نېمە قىلىش، تەپسىر قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ، بابىدۇر دەيدۇ ئەمدى. مېنى قىيام قوزغىلغان، يەنى بەس قىلىپ، يەنى ئۇ ئادەم تىرىلدۈرىدىغان كۈننىڭكى ئۆزىدە مېنى نېمە قىلمىغىن، رەسۋا قىلمىغىن دېگەن نېمە؟ ئايەت. مۇشۇ تەپسىر قاۋۇ دەيدۇ. سەئىد ئىبنى ئەبى سەئىدىل مەقبۇرىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئاتىسى بولسا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. جەزمەن ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كۆردى، ئۇ ئۆزىنىڭ ئاتىسىنى قىيامەت كۈنىدە مېنىڭ ئاتىسىنىڭ ئۈستىگە غەبرەت ۋە قەترەت بار. چاڭ-توزان، چۇ بار. غەبرەت دېگەن غۇبار دېگەن ئەمەس، توپا. توپا، بىچارە. قەترەت دېگەن گەپ، يەنى ئۇمۇ نېمە؟ يەنى ئۇمۇ توپا. يەنى چاڭ-توزان، چاڭ دەيمىز، توزان دەيمىز، يەنى، مۇشۇنداق نەرسە چۇ بار، بۇنى چۇ كۆردى. ئەمدى يەنە ئەبۇ ھۇرەيرىنىڭ تۆۋەنكى رىۋايىتىدە، يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر رىۋايەت قىلىدۇ، دېدى پەيغەمبەر. ئۇچقاچتى، ئىبراھىم ئۆزىنىڭ ئاتىسى بىلەن ئۇچقاچتى. يەنى، نېمە قىلىدۇ؟ ئۇچقۇچىدۇ ياكى قىيامەتتە. ئۇچقۇچىدا ئىبراھىم ئۆزىنىڭ ئاتىسى بىلەن قىيامەتتە ئۇچقۇچىدۇ. ئۇچقۇچۇپ دەيدۇ. ئەمدى ئاتىسىنىڭكى ھېلىقى چاڭ-توزان، بىچارە ئاشتاق ناھايىتى غېرىب ئاشتاق كۆرگەنلىرىنى كۆرۈپ، دەيدىكى، ئىبراھىم، ھەي رەببىم، جەزمەن سەن ماڭا ۋەدە قىلغانتىڭ شۇكى، مېنى قىيامەت كۈنى نېمە قىلمىغايمەن، مەن قىيامەت كۈنى رەسۋاچۇ قىلمايمەن دەپ ۋەدە قىلغانتىڭ. دەيدۇ. دېگەندىن كېيىن، ئەمدى ئاتا مۇشۇنداق بولۇپ قالدى ھازىر دېگەندىن كېيىن، دەيدۇ ئاللا تائالا. ئىننى ھەررەمتۇل جەننەتە ئەلەل كافىرىن. جەزمەن مەن جەننەتنى كاپىرلارغا نېمە قىلدىم؟ ھارام قىلدىم. سەن ئۇ توغرىلىق ئاتاڭ توغرىلىق گەپ قىلما، دېدى. ئەمدى باشقا رىۋايەتتە ئەنە شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاتىسى ئۈچۈن دۇئا قىلدى. ئاللا تائالا شۇ ئىبراھىم ئەلەيھىسسالام بۇرۇن ئۆزى ۋەدە قىلغانغا ئاساسەن نېمە قىلدى؟ دۇئا قىلغانتى. بولمىسا قىلمايدۇ. كاپىرغا ھەرقانچە دۇئا قىلىپ كەتسەم، دۇئا مەقبۇلچۇ ئەمەس. مانا بۇ، ۋەئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن، ۋەخفىز جاناھەك دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر. بۇنىڭكى تەپسىرى مانا قانداق؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. ئاللا تائالا بۇ ئايەتتە سېنىڭكى يېقىن تۇغقانلىرىڭنى نېمە قىل؟ ئاگاھلاندۇر دېدى. ئەمدى بۇ يەردە ۋەخفىز جاناھەكە دېدى ئاللا تائالا، سېنىڭكى قانىتىڭنى پەس قىل. جاناھ دېگەن نېمە؟ قانات. قاناتنى پەس قىل دېگەن گەپ، يەنى ئەلىن جانى، نېمە، ئەلىن نېمىكەن؟ جانىبەكەن. يەنى يۇمشاق قىل سېنىڭ تەرىپىڭنى. يەنى بىر ئادەم بىلەن مۇئامىلە، گەپ سۆز، ھەرىكەت قىلساڭ، سەندىن بولغان تەرەپنى يۇمشاقنى قىل. قاتتىق قول، قاتتىق سۆز، ۋارقىراپ، جارقىراپ ئۇنداق ئىشنىچۇ قىلما دېگەن نېمىدە؟ مەنىدە دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە ئەمدى سەن ئۆزۈڭنىڭكى يېقىن تۇغقانلىرىنىڭ ئۆزىنى نېمە قىل؟ ئاگاھلاندۇر. ۋەخفىز جاناھەك. سېنىڭكى نېمە قىل؟ سېنىڭ قانىتىڭنى پەس قىلكى، ئۇلارغا ۋارقىراپ، جارقىراپ، نېمىشقا ئېيتمايسەن، نېمە قىلمايسەن، ئۇنداق دېمە. ئۇلارغا ناھايىتى چىرايلىق، ئىلمىي، مانا ئەقلىي دەلىلنى قىلىپ سۆزلەپ، مۇشۇنداقچۇ قىلغىن دەپتۇ ئاللا تائالا. ۋەئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن ۋەخفىز جاناھەكە. بۇ باشقا ئايەتقۇ دەيمەن، بۇ ئايەت ئاخىرى كەلمەيدۇ. يا بۇ مۇشۇ سۈرىدە بارمۇ؟ يا سۈرە شۇ ئارىدا. ۋەخفىز جاناھەكە لىل مۇئمىنىن. مۇشۇ ئايەتتىمۇ يا مۇشۇ سۈرىدە؟ ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئىبن ئابباس. مانا ۋەئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن دېگەن ئايەت چۈشۈردى. چۈشكەن ۋاقتىمىزدا مانا سېنىڭكى تۇغقانلىرىڭنىڭكى ئۆزى، يېقىن تۇغقانلىرىڭنىڭ ئۆزى نېمە قىل، ئۇنى ئاگاھلاندۇر، ئاگاھلاندۇر دېدى. ئاگاھلاندۇر دېگەن ئايەت چۈشكەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ساپا تېغىغا نېمە قىلدى؟ ئۆرلىدى. ئۇ چاغىمىزدا ھازىرقىدەك بىنا يوق. ئۇ بىر تاغ. شۇ كەبىگە ئەڭ يېقىن تاغ. تاغ ئەمدى. ھازىر تاغ شەكلىدە ئازراق بار ئەمدى. شۇ يەرگە ئۆرلىدى. ئۆرلەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام باشلىدى، نىدا قىلىدۇ. توۋلايدۇ. توۋلاپ، ھەي پەھرىنىڭ بالىلىرى، ھەي ئەدىنىڭ بالىلىرى دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قۇرەيش ئايماقلىرىنىڭكى ھەر بىرسىنى بىردىن-بىردىن توۋلاپ مۇشتاقچۇ قىلدى. ھەتتاكى بۇلار توپلىغاندىن كېيىن، توۋلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام توپلاندى. شۇ ساپا تاغنىڭ قېشىغا توپلىنىپتۇ. چۈنكى ئۇلارنىڭ ئۆيى شۇ ھەرەمنىڭ يېنىدا. ئاشۇ يەردە شۇ، شۇ يەردىلا شۇ ساپا يېنىدا، شۇ ئەتراپتا ئۆيلىرى بار ئەمدى. شۇ بىلەن قىلدى بىر ئادەم. بەس قىلىپ، شۇڭا قىلدى بىر ئادەم. بىردە بىر ئادەم قاچانكى مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا يا چىقىشقا مانا كۈچ يەتمىسە، ئۇ بىر ئەلچىنى ئەۋەتتى. نېمىشقا؟ نېمە ئۇ دەپ قاراپ بېقىش ئۈچۈن. نېمە دەپ توۋلايدۇ ئۇ؟ مەن بارالمىغۇدەك ئەمەس، سەن بېرىپ كەل، بىر ئەلچىنى ئەۋەتتى. يەنى ھەممىسى ئاشۇنداقچۇ كەلگەن دەيدۇ. شۇڭا شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ لەھەب ۋە قۇرەيشلەر ئۆزى ئۈچۈن كەلگەن. كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئەمدى ھەممىسى توپلىنىپ ساپا تېغىنىڭ ئالدىغا كېلىپ، مەن تۆۋەندە شۇ يەردە تۇرىدىغان ئىكەن. تۇرغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەرەئەيتۇكۇم لەۋ ئەخبەرتۇكۇم ئەننە خەيلەن. خەۋەر بېرىڭلار. ئەگەر خەۋەر بەرسەم، مەن سىلىگە جەزمەن بىر ئاتلىق قوشۇن ۋادىدىكەن. مۇشۇ ۋادىدا ھازىر بىر ئاتلىق قوشۇن بار، بۇ سىلىگە مېنى باستۇرۇشنى نېمە قىلىۋاتىدۇ، ئىرادە قىلىۋاتىدۇ. ئايا، ماڭا سىلەر تەستىق قىلامسىلەر مۇشۇ گېپىمگە دەپتۇ. ھازىر ئەمما ئا تەرەپ ۋادى ئەمدى. شۇ ۋاقىتتا ھازىر ۋادى يوققۇ ئەمدى. ۋادى ھازىر بايابان. ئاشۇ يەردە بىر ئاتلىق قوشۇن بار. شۇ ئاتلىق قوشۇننىڭكى ئۆزى ھازىر مانا سىلىنى بېسىپ كىرىپ، مۇشۇنداق مانا ئۆلتۈرۈپ، مانا مۇشۇنداقچۇ قىلىمىز دەپ، مۇشۇنداق ھازىر تەييارلىق قىلىۋاتىدۇ بۇ ئاتلىق قوشۇن دېسە، ماڭا ئىشىنەمسىلەر؟ دەپتۇ. دېگەندىن كېيىن، دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇلار ھەممىسى، ھەئە، ئەبۇ لەھەب مۇشۇنداق دېگەن گەپ. ۋاي راست. دەيمەن. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بۇرۇندىن تارتىپ يالغان گەپ قىلمايدىغان ئادىتى بار. بۇ ئادەتكە ئاساسەن ھەم راستچىل، سەدىق ھەم ئەمىن بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بۇرۇندىن تارتىپ ئەمىن ئادەم بۇ، ھەم سادىق ئادەم بۇ دەپ شۇ نام ئېلىپ بولدۇق. پەيغەمبەر بولۇشتىن بۇرۇن. دېگەندىن كېيىن بىز ئۇنىڭغا نېمە قىلىمىز بۇنى؟ ئۇنى ماقۇل دەيمىز. تەجرىبە قىلمىدۇق بىز سېنى پەقەت راست دەپ، ھەممە ئىشىڭ نېمە؟ راست. ئۇنداق بولغاندا بۇ گېپىڭ راست دەپ ئىشىنىمىز دەيدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن مەن سىلىنى، مانا، سىلىنى مەن، مانا، قاتتىق ئازابنىڭكى بولۇشنىڭكى ئالدىدا مەن سىلىنى ئاگاھلاندۇرىمەن. ئاگاھلاندۇرىمەنكى، ئەگەر ماڭا ئىمان ئېيتماي، مۇسۇلمان بولماي، ئاشۇنداق ئۆلۈپ كەتسەڭلار، بۇنىڭدىكى قاتتىق ئازاب قالىسىلەر. مەن شۇ ئازاب بار دەپ، مەن ھازىر سىلەرگە خەۋەر قىلىۋاتىمەن، دەيدۇ. دېگەندىكىن ما گەپنى ئاڭلاپ ئەبۇ لەھەب، تەببەن لەكە سائىرەل يوم. ھالاك بوپ كەت. يەنى ئەبلەھ دېگەن گەپ. يەنى ھالاك بوپ كەت، يوقال. بۈگۈندىن باشقا كۈندە. ھە، بۈگۈنگىچىلىك سېنى سادىق ۋە ئەمىن دەپ، ئاشۇنداق دەپ ئىشىنىپ، نېمىسى يۈگۈرۈپ كەلدۇق. ئەمدى بۇندىن باشقا كۈندە، بۇنىڭدىن كېيىن ھەرگىز گېپىڭ ئىشلىمە، يوقىلە ماڭا. دەپ مۇشۇنداق دەپتۇ. ئايا، مۇشۇنىڭ ئۈچۈن توپلىدىڭمۇ بىزنى؟ دەپتۇ، دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن، مەن تەببەت يەدا ئەبى لەھەبىن ۋە تەب، ما ئەغنا ئەنھۇ مالۇھۇ ۋە ما كەسەب دېگەن ئايەت، شۇ سۈرە شۇ ۋاقىتتا چۈشكەن دەيدۇ. ئەمدى بۇ سۈرىنىڭ ئۆزىنى ئەبۇ لەھەب بىلەمدا بىلىدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ پەيغەمبەر بولۇشنىڭكى باشتىكى ۋاقىت. يەنى بۇ دەۋەت قىلىۋاتقان، تېخى بەك ھېلىقى ئۇلار تۇتىمىز، ۋاي نېمە قىلىسەن دەپ ئۇ چاغدا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەخپىي ھالەتكە ئۆتۈپ قالغان ۋاقتى ئەمەس. ئەمەس بولغاندىن كېيىن ئۇ بۇ ۋەقە شۇ ۋاقىتتا بولغان. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ تەببەت يەدا ئەبى لەھەب دەپ دېگەن سەۋەب سۈرە چۈشكەن. يەنى نېمە ئەبۇ لەھەب يوقالسۇن. ۋە تەب. ئۇنىڭكى مال-مۈلكى ھېچقانداق نېمە قىلمايدۇ، ئەسقاتمايدۇ. كەسىپ قىلغان نەرسىمۇ ئەسقاتمايدۇ. ھەتتاكى مانا تەببەت يەدا ئەبى لەھەب ۋە تەب، ما ئەغنا ئەنھۇ مالۇھۇ ۋە ما كەسەب، سەيەسلا نارا. جەزمەن بۇ ئوتقا كىرىدۇ دېدى. مانا مۇشۇ ئايەت سۈرە چۈشكەندىن كېيىن ئەبۇ لەھەب بىر قانچە يىل، 7-8 يىل ياشاپتىكەن. بۇ ياشىغاندىن كېيىن، ما گەپنى ئالغاندىن كېيىن، بۇ ھېلىقى كاجلىق قىلىپ، ھە، مۇشتاق دەيدىغۇ، مەن ئەمدى ئىمام بولدۇم، مەن مۇسۇلمان بولدۇممۇ دېمەكلىك بۇ. بۇ مۆجىزە دەپ قارايدۇ بۇ ئايەتنىڭ ئۆزى. يەنە سەئىد ئىبن مۇسەييەب ئەبۇ سەلەمەت ئىبن ئابدۇراھمان شۇنداق دېدىكى، جەزمەن ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. تۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن دېگەن، مانا مۇشۇ ئايەتنى ئاللا چۈشۈرگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلدى؟ تۇردى. ئەمدى تۇردى دېگەندە نەدە تۇردى؟ ئۇ ئەبۇ ھۇرەيرە ئۇ مەككىلىك ئەمەس. تېخى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككە، مەدىنىدىن كېلىپ 7-يىلى. شۇ ۋاقىت ئۆزىدە مۇسۇلمان بولغان ئادەم ئەبۇ ھۇرەيرە. يەنى دېمەك، ئۇ ۋەقەنى كۆرمىگەن. كۆرمىگەندىن كېيىن بۇنىڭغا نىسبەتەن بۇ نېمە؟ مۇرسەل. ئەمما ئىبن ئابباس، ئۇ چاغدا كىچىك ئىبن ئابباس بار. ئۇنىڭ باشقا ئابدۇللا مەسئۇد ۋە ئۇنىڭدىن باشقا قالغان ساھابىلەر بار. ئۇلار مۇھاجىر بولغان، ئۇ رىۋايەت قىلسا مۇتتەسىل بولدى. يەنى بۇ مۇنقەتى بولغان، مۇتتەسىل بولمىغان، مۇرسەل بولغان بىر ھەدىس. يەنى مۇنقەتى بولغان دېگىنىمىز، يەنى مۇرسەل بولغان ھەدىس. يەنى مۇرسەل دېگەن نېمە؟ يەنى شۇ بولغان ۋەقەنىڭكى ئارىلىقى بىر ئادەم بولۇشى كېرەك. بۇ ۋەقەنىڭ ئۆزى بىر ئادەم، ما ئادەم رىۋايەت قىلماقچى بولسا، چۈنكى بۇ ئادەم ۋەقەگە ھېچقانداق شاھىت بولمىغان. ھەم يىلىگىمۇ توغرا كەلمەيدۇ، ھەم ئۇ يەردە ياشىمىغان. ئەسلى شۇ يەردىكى ئادەم رىۋايەت قىلغان، بۇنى رىۋايەت قىلغان مۇتتەسىل بولىدۇ. ئۇنداق ئەبۇ ھۇرەيرە ئۇنداقچە قىلمىغان. بۇ ھەدىس نېمە بولدى يەنە؟ مۇرسەل، يەنى ساھابىنى مۇرسەل دەيدۇ. ساھابىنىڭكى مۇرسەلنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مۇتتەسىلگە ئوخشاش. ئۇنى مۇتتەسىلگە ئوخشاش مەرپۇ ھالەتتە نېمە قىلىمىز؟ ئۇنى كىمچۇ قىلىمىز ئۇ ھەدىسنىڭ ئۆزىنى. ئەمدى بۇ يەردە ئەبۇ ھۇرەيرە ئەمدى مۇشۇ ئايەت چۈشكەن ۋاقىتتا تۇردى دەپتۇ. يۇقىرىقى ھەدىسنىڭ ئۆزىدە ئەينەن دېيىشلىك. ئۇ ھەدىسنى كىم رىۋايەت قىلغان؟ ئىبن ئابباس. ئىبن ئابباس شۇ ۋاقىتتا كىچىك بولسىمۇ كۆردى ئەمدى، يەنى شۇ ۋاقىت ئۆزىدە. يا ئىبن ئابباس ئۆزى بەك كىچىك بولسىمۇ، ئەمدى شۇ ئاكىلىرىدىن قالغان ئادەم ئاڭلايدىغان گەپ. ئىبن ئابباسنىڭ بىر قەدەر تەپسىل. يەنى شۇ ساپا تاغىغا چىقتى، ئۇ يەردە كىچىيدى دېگەن گەپ، ئۇ نېمە ئۇ؟ سەل كەڭرى. ما يەردە ماۋۇ ھەدىس، ما ئەبۇ ھۇرەيرىنىڭكى سەل بىر قەدەر مۇجمەل. يەنى نەدە تۇردى؟ بۇ يەردە يوق. شۇڭا ھەدىس، ھەدىسنى نېمە قىلىدۇ؟ شۇڭا تەپسىر قىلىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا ئىشىنىمىز. شۇنداق مۇئامىلە قىلىمىز يەنى. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي قۇرەيش جامائىتى! دېدى ياكى ئۇنىڭ ئوخشايدىغان بىر گەپنى قىلدى. يۇقىرىقى ھەدىستە نېمە دېدى؟ مەن يا بەنى پىھر، يا بەنى ئەدىم دەپ قۇرەيش قەبىلىلىرىنىڭكى ھەر بىر تارمىقىنىڭكى ئۆزىنى بىردە-بىردە ئاتاپتۇ. ھەم شۇنىڭدەك باشقا ھەدىستە يا پاتىمە بىنتۇ مۇھەممەد دېيىشلىك پەيغەمبەر ئەلەيھىسسالام. باشقا رىۋايەتتە، ھەي مۇھەممەدنىڭ قىزى، ئۆزۈڭ دىققەت قىل، مەن سېنى ھېچقانداق ئارىۋالالمايمەن دېگەن مەزمۇندا شۇ نېمە بار؟ باشقا رىۋايەتتە ھەدىس شۇ بار. اشتروا أنفسكم لا أغني عنكم من الله شيئا. ئەمدى قارىغان چاغدا ماۋۇ باشقا بىر ۋەقە ئوخشايدۇ. ئاۋۇ ئىبن ئابباسنىڭكى ئايەت چۈشكەن ۋاقتى ئۆزىدە بولغان بولۇشى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئاشتاق قىلىپ تۇرسا، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ما قۇرەيش قەبىلىسى يەنە بىر قاتار قىچىرىپ بىر يەردە مانا تۇرۇپ مۇشتاق قىلغان بولۇشى مۇمكىن. شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى ئاۋۇ راست توغرا، ئايەتنىڭكى مەزمۇنى توغرا كېلىدۇ. مەن مۇشۇنداق دېسەم، مەن مۇشۇنداق قوشۇن بارسا ئىشلەمسە، ھە دېدى. دېگەندىن كېيىن مەن مۇشۇنداق، مەن ئالدىنلا مەن شۇنىڭغا ئوخشايدۇ ئەمدى. مۇشۇنداق دېگەندىن كېيىن ئۇلار ئاندىن كېيىن ئەبۇ لەھەب مۇشۇنداق دېدى دېگەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سىز ئۆز نەپسىڭلارنى نېمە قىلىڭ، سېتىۋېلىڭلار. قۇتقۇزۇڭلار دېگەن گەپ. بۇ يەردە اشتروا دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ سېتىۋالدى. سېتىۋالدى دېگەن گەپ پۇلنى بېرىپ، نەرسە كېرەكنى بۇ ئادەم ئالدى دېگەن گەپ. يەنى سىز ئۆزىڭىزنى ئىمان ئېيتىپ، ئىمان كەلتۈرۈپ، مانا ئىماننىڭكى مۇقتەزاسى بويىچە ئەمەل قىلىپ، سىز ما دۇنيادا شۇنى بېرىسىز. سىزنىڭكى بۇنىڭكى قارشىلىقىدا سىزگە ئاللا تائالا ئۆزىنىڭ رەھمىتى بىلەن جەننەتنى بېرىدۇ. مانا ئۆزىڭىزنىڭ نەپسىنى سېتىۋېلىڭ دېگەن گەپ شۇ. مانا دوزاخ ئازابى كىرمەسلىكتىن نېمە قىلىپ ساقلاش ئۈچۈن بۇنى سېتىۋېلىڭ دېگەن شۇ گەپ ئەمدى. مەن ئارا تۇرالمايمەن، سىلىگە ئاللا تائالادىن ھېچقانداق بىر نەرسىچۇ مەن بىھاجەت قىلالمايمەن. يەنى ئارا تۇرالمايمەن. بۇنىڭ ئۈچۈن مەن تۇرالمايمەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ چۈنكى ئۇ دۇنيادا بولغان ئازاب، بولىدىغان ئىش، ھەر ئادەم ئۆزىنىڭكى ئىشىنى ئۆزى تارتىدۇ. تارتقاندىن كېيىن ھەتتا پەيغەمبەرلەرمۇ شۇ ۋاقىت ئۆزىدە، ئەنە ئوقۇدۇق نەچچە قاتار، ھەممىسى نېمە دەيدۇ؟ ۋاي نەپسى، نەپسى، مەن قانداق بولىدىكەنمەن، ئۆز ئەھۋالىغا قالىدىغان گەپ. مۇشۇنداق ئېغىر كۈن ئۇ. ھازىر ما دۇنيانىڭ ئۆزىدە ما بىر يەردە يەر تەۋرەپ ياكى بىر يەردە بىر ئاپەت يا ئوت ئاپىتى بىر نەرسە بولۇپ كەتسە، مانا ھەممە ئادەم ئۆزى بىلەن قالىدۇ. ما نېمە قىلمايدۇ شۇنداق. بۇ نەچچە ھەسسە نېمە ئۇ؟ قاتتىق ئۇ يەردىكى ئازاب. ھەي ئەبدۇماناپ، بەنى ئەبدۇماناپ، مەن سىلىدىن ئاللا تائالادىن، مەن سىلىگە ئاللا تائالادىن ھېچقانداق نەرسە ئارا تۇرالمايمەن. بىھاجەت بولالمايمەن. ۋاي، مەن پەيغەمبەرنىڭكى نېمىسى، تۇغقىنى دېۋالماڭلار. ھەي ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ، ئۆزىنىڭ تاغىسى ئەمدى. مەن سەندىنمۇ ئاللا تائالادىن ھېچقانداق نەرسە ئارا تۇرالمايمەن قىيامەتتە. مانا ئۇقۇپ قوي. ھەي، ئەمما يەردە پاتىمىنىڭ گېپى دەيدىكۇ راست. يا سەپىيە، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھامماچىسى بولغان ھەي سەپىيە، مەن سىزدىن ھېچقانداق بىر نەرسە ئارا تۇرالمايمەن ئاللادىن. ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى جىيەنىم، ئۇنداق ئىش يوق. مەن ئۆز ئىشىم بىلەن سىز قالىسىز، دەيدۇ. ھەي پاتىمە، مۇھەممەدنىڭ قىزى، مەندىن ئۆزۈڭنىڭكى خالىغان نەرسە مېنىڭدىن، مېنىڭ مېلىمدىن سورا. مەن مالدىن سورىسام، مەن ھازىر ما دۇنيادا بېرىمەن. لېكىن ئۇ دۇنياغا كەلگەن ۋاقتىدا سەندىن ھېچقانداق بىر نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ئاللانىڭكى ئالدىدا ئارا تۇرالمايمەن، قۇتۇلدۇرالمايمەن، قۇتقۇزالمايمەن. مانىچۇ قىل. ئەمما ما دۇنيادا مال سورىساڭ سورا، مەن بولسا بېرىمەن. بولمىسىچۇ ئۇنى باشقا نەرسە كېرەك، ئۇ قىيامەت ھېچقانداق نەرسە ئارتۇرالمايمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزى، مانا ئەسبەغ. ئەسبەغ بولسا ئىبنى ۋەھبتىن. ئىبنى ۋەھب يۇنۇستىن، يۇنۇس ئىبنى شىھاب. يەنى بۇ يەردە ئەمەشكە، نېمە، نېمە؟ شۇئەيب. شۇئەيبكە ئەسبەغ ئارىلاشتى. ئەسبەغ بولسا ئىبنى ۋەھب، ئىبنى ۋەھب يۇنۇس، يۇنۇس بولسا ئىبنى شىھاب. ياكى ئەبۇ يامان. ئەبۇ يامان ئوخشايدۇ. ئەگەشتى ئەبۇ يامانغا ئەسبەغ. يەنى، ئەسبەغ بولسا ئىبنى ۋەھب. ئەمدى يۇقىرىدا ئەبۇ يامان بىلەن زۆھرىنىڭ ئارىلىقىدا بۇ يەردە بىر ئادەم بار. مانىڭدا، مۇتابەت قىلغان ۋاقتىمىزدا، ئۇ چاغىمىزدا، ئەبۇ ياماننىڭكى ئورنىدا ئەسبەغ بولغاندىكىن، ئۇنىڭدىكىن ئىبنى ۋەھب، ئۇنىڭدىكىن يۇنۇس، ئۇنىڭدىكىن ئىبنى شىھاب باركەن. مانىدا، بىر راۋى ئوشۇقكەن. مۇتابەت بولدى. شۇڭا ئىمام بۇخارىي ما ھەدىسنىڭ ئۆزىنى بۇ يەردە نېمە قىلىپ قويۇپتۇ، بۇ يەردە ئېكىپ قويۇپتۇ ئەمدى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سۈرە شۇئارادىكى «ۋە ئەنزىر ئەشىرەتەكەل ئەقرەبىن» دېگەن ئايەت چۈشكەن ۋاقتىدا ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق، ئۆزىنىڭكى قىلىقى ۋە سۆزى ئارقىلىق مۇشۇنداق نېمە قىلدى، بۇنى ئىپادىلىدى. يەنى ئاللا تائالا بىۋاسىتە پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇنداق ئايەت چۈشكەندىكى ئۆزى خاس، ئۆزىنىڭكى ئەمەلىيىتى ئارقىلىق بۇنى ئىجرا قىلدى. يەنى نېمە قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ رەسمىي ئۇ مەيداننىڭ ئۆزىگە چۈشۈپ، قانداق قىلدى؟ مۇشۇنداق ئىش قىلىڭلار دېدى. ئەمدى بىزنىڭكى ھازىر، بىزنىڭكى ئىنزار قىلىشىمىز بۇ نېمە قانداق بولۇۋاتىدۇ ھازىر؟ ئومۇميۈزلۈك ھەر ئادەم ئىمكان بولسا مەسچىتتە، مەسچىتتە. ياكى بولمايدۇ باشقا بىر يىغىن يا توپلانتى قىلىپ مۇشۇنداق قىلىدۇ. ياكى بولمايدۇ، مانا ھازىرقى مانا ئىنتېرنېت تەرەققىي قىلغان دەۋرنىڭ ئۆزىدە بىر يەردە تۇرۇپلا، شۇ سەھنىنى قۇرۇپلا، شۇ يەردە شۇ دېۋاتىدۇ. ئەسلى تەبلىغنىڭكى ئەسلى بىۋاسىتە ئۆزى مېڭىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمدى تەبلىغ ئاشۇنداق يەتكۈزىدىغۇ ئۆزىنىڭ تۇغقانلىرىغا. ئەسلى مۇشۇنداق قىلىش ئەڭ ئاسان نېمە، ياخشى يول. ئۇ ئادەم قانداق قىلىدۇ؟ ئۆمرىنى، پۇلىنى، ھەممىنى چىقىرىپ، شۇ قىلىش ئارقىلىق ھەر بىر ئادەم بولسا قىچىرىپ، مۇشۇنداق بىر يەرگە ئاپىرىپ، مۇشۇنداق قىلىشنىڭكى تەسىرى پەۋقۇلئاددە يۇقىرى. نېمە ئۇ؟ ئۇنىڭ ساۋابى ھەم يۇقىرى بولغان بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى بىر ئادەمنىڭ ئۆزىگە بىر نەرسە قىلىمەن دېسە، ئۇ ئادەم ئازراق بىر ئەمگەك ئىش قىلسا، شۇنىڭ بىلەن ئۇ ئادەمنى بېرىپ مۇشۇنداق قىلىپ گەپ قىلىپ يىغىپ ئەكىلسە، بىۋاسىتە ئۇ ئادەم كۆرسە، بۇ ئادەم ئۇ ئادەمنىڭ كۆزىگە كۆرۈپ تۇرۇپ مۇشۇنداق گەپ قىلسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىمۇ، ما گەپ قىلغان ئادەم پالان ئادەم، پۇكۇن ئادەم، مانا بۇنىڭ ئاتا-ئانىسى ماۋۇ، پۇلان پاكان يەر، پۇكۇن يەرلىك دەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ئىشىنىپ ئوتتۇرىدا مېھىر-مۇھەببەت تېخىمۇ كۈچىيىدىغان گەپ. كۈچەيگەندىن كېيىن بۇ يەردىكى تەبلىغنىڭكى تەسىرى پەۋقۇلئاددە يۇقىرى بولىدۇ. ئەمدى ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە شۇ، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مانا بۇنداق بىر تەبلىغنىڭكى ئۇسۇلى بۇ نېمىگە ئوخشاش بولماي، ھازىر تەرەققىي قىلىپ كەتتى دەپ، ھەر ئادەم ئۆزىنىڭ بۇلۇڭ پۇچقاقلىرىدا يا كاتتا ياكى نېمە ئادەمنى بولسا، مانا، بىر سەھنە نېمە قىلىپ ئاشتاقچۇ قىلىۋاتىدۇ. بۇمۇ بولامدا؟ بولىدۇ. لېكىن ئانىڭدەكچۇ بولمايدۇ. مانا ئۇنىڭدەك بولمىغاندىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ۋاي ئىنتېرنېت ئۇ يەردە باركەن، بۇ يەردە بۇ گەپ باركەن دەپ. ئاشۇنداق بۇنى ئاندىن كېيىن ئىسلام دۈشمەنلىرى بۇنىڭدىن قانداقكى بىز ئاشۇنداق پايدا ئېلىپ، بۇنىڭ ئاشۇنداق خىزمەت قىلغان بولساق، بۇنىڭغا قارىسا ئىسلام دۈشمەنلىرىنىڭ ئۆزى بۇنى قوللىنىش ئارقىلىق قانداق قىلىپ مۇسۇلمانلارنى ئىسلام دىنىدىن يىراقلاشتۇرىمەن، قانداق قىلىپ پاسىقلاشتۇرىمەن، قانداق قىلىپ ئىسلام دىنىمىزدىكى ئەھكام ۋە ئۇنىڭ باشقا نەرسە كېرەكنىڭ ئۆزىنى ئۇلارنىڭكى قەلبىنىڭكى ئۆزىگە شەك چۈشۈرىمەن. مانا ئىسلام دىنىغا قاراپ باقسا، قارىسا ئىسىمدا مۇسۇلمان، ئەمەلىيەتتە مۇشتاقچۇ ئەمەس، مەن مۇشتاق قىلالايمەن دېگەن ئارقىلىق مۇنداقچۇ خىزمەت قىلىۋاتىدۇ. مانا مۇشتاقچۇ قىلىۋاتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بىز شۇ تەبلىغ قىلغان، ئىنزار قىلغان ئادەملەرنىڭ ئۆزىنى مۇنزىر بولغان بولسا، بىز ھەممە ئادەمنىڭكى گېپى ۋاي ئوبدانكەن، بىسمىللا دەۋاتىدۇ، ۋاي ئايەت بەك تەپسىلىي قىلىدىكەن دېمەستىن، ئالدى بىلەن بىز تەبلىغ دەۋاتىمىز. ئالدى بىلەن شۇ ئادەمنىڭكى كىم ئۇ؟ پىكرى قانداق؟ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ناھايىتى مۇھىم. پىكرى قانداق ئادەم؟ بۇنىڭكى ئاتا-ئانىسى كىم؟ بۇنى رەسمەن بىلىشىمىز كېرەك. ئۇنى كېلىپ چىقىشى. بولۇپمۇ ھەر بىر ئادەمنىڭكى ئائىلە جامائىتى، سۇلالىسى بەك مۇھىم. شۇ، ئەگەر سۇلالىسىنىڭ ئۆزىدە بىرەر بىر چاتاق، يا خائىن، يا خىيانەت، ياكى بىر نەرسە بولۇپ قالسا، مىللەت يا خەلققە، جەزمەن ئۇنىڭدىن شۇنداق زەنجىرسىمان چىقىدۇ. بۇ دىنىمىزنىڭ ئوتتۇرىغا قويغان ھەقىقەت، بۇ ئەمەلىيەتتە راست. شۇنىڭ ئۈچۈن كاپىرلارنىڭ ئۆزى بىر يەرنى بېسىپ كىرگەن ۋاقتىدا شۇ يەردىكى ياخشى ئادەمنى ئەمەس، ياخشى ئادەمنى قانداق قىلىدۇ ئۇنى؟ ئاشۇ ھۆرمەتلەپ قىلغان ئادەم ھەممىنى تۇتۇپ ئۆلتۈرىدۇ، سولايدۇ. ئۇنى ئاشۇ ئۇرۇپ خاراي قىلىدۇ. ئۇنى يوقىتىدۇ. يوقاتقاندىن كېيىن، ئانا ناچار ئادەم كەلگەندىن كېيىن، ناچار ئادەم، ئانا مىللەت خائىن قىلغان، ئەسكىل قىلغان، ئۇرۇپ تالايدىغان ئادەم ئەكىپ تالاپ باشلىق قىلىدۇ. مانا بىزنىڭ رايونىمۇ شۇنداق قىلىقلىق. شۇنداقچۇ قىلىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ باسقۇنچى، بۇ كاپىرلارمۇ، يەنى ئاشۇنداق بۇ ئادەمنى بىر يەرگە، مۇھىم يەرگە قويۇش ئۈچۈن ئاش جەمەتنى سۈرۈشتە قىلىدۇ. چۈنكى سۇ، چۈنكى مەنى دېگەن شۇ ئادەمنىڭكى ۋۇجۇدىدىن كەلگەن نەرسە. ئۇنداق بولغاندىكىن شۇ ئادەمنىڭكى جەمەتىدە ئەگەر ئاشۇنداق بىر ئادەم بولۇپ قالسا، بۇ جەزمەن باشقا بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇنداق ئىشلارنىڭ ئۆزىدە، شۇڭا بولۇپمۇ بىز ھازىرقى دەۋرىمىزدە بەك سەزگۈر بىر دەۋر. بۇ يەردە مانا ئاۋازلىق بار، مانا ۋىدېئولۇق بار، ھەم كىتابلار بار، ھەم ماتېرىياللار بار يېزىلغان. ھەر خىل نېمىلەر بار، گېزىت-ژۇرناللار بار. ۋاي ئوبدانكەن، مانداقكەن دەپ بۇ گەپنىڭكى ئۆزىگە بىز ئالدىنىپ قېلىپ ئۇنى ئاڭلاپ قالساقچۇ بولمايدۇ. ئەمما بىز رەسمىي چۈشىنىدىكەنمىز. مۇشۇ بىزنىڭكى تارىختىن بۇيان، مانا ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ ئېتىقادىدا كېتىپ بارىدۇ. بۇنىڭ ھېچقانداق بىر نەرسە يوق دەيدىغان رەسمىي بىزنىڭ ئىلمىمىز رەسمىي ئىشەنچ ئىكەن. بۇنى بىر گېپىنى ئوقۇپ باقاي، نېمە دەيدۇ دەپ، مۇشۇ قىلىش ئارقىلىق ئوقۇپ، ئاندىن كېيىن خەلقىمىزگە يەتكۈزەي دېگەن ئىش بولسا مەيلى. ئەمما ئومۇمىي خەلقنىڭكى ئۆزى كەلسە-كەلمەس، ما ئادەمنىڭ تەبلىغى مانداقكەن، ما ئادەم ئانداق دەيدۇ، مانداق دەيدۇ دەپ، كاللىمىز قايغان يەرگە بېرىپ ياكى بولمايدۇ ئۇنىڭ گېپىنى ئاڭلاپ، شۇنداق چىرايىنى چىراي قىلىپ قويسا، تەس ياساپ، ئاۋازى قىلىپ قويسا، ئايەت ئوقۇپ، ئاپىرىپ بۇ ياخشى ئادەمكەن، ۋاي مۇنداق دەيدۇ دېمەيلى. بۇ نېمە ئۇ؟ بۇ بىزگە ئەڭ چوڭ بالانى ئېلىپ كېلىدۇ. بۇ ئېزىپ كېتىمىز. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئەگەر ئۇنى ئاڭلاپ قالساق، بۇ ئادەمنىڭكى ئەقلىنى سۈرۈشتە قىلىشىمىز كېرەك. بۇ نېمە ئادەم بۇ؟ چۈنكى ئۇ ئادەم مەن ئەقىدە دېمەيدۇ. دېمەي، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى ئەقىدىسىنى باشقا يەردىن ئېلىۋېلىپ، چۈشەنچىسىنى، شۇنى ئايەت ھەدىسنى ئەكىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە تەبلىغ، ئۇ يەردە نېمە قىلىدۇ؟ سۆزلەيدۇ. سۆزلىگەندىن كېيىن ئۇقمايلا بىزمۇ ئاندىن كېيىن، ھە، بۇ ئايەت دەۋاتىدۇ ئەمەسمۇ؟ ھەدىسنى دەۋاتىدۇ ئەمەسمۇ؟ دەپ، ئەمدى بىز ئۇيغۇردا بارغۇ ئەمدى. مۇشۇنداق توپلىدا نېمە؟ بۇمۇ ئايەت دەيدىكەن، بۇمۇ نېمە دەيدىكەن، بۇ نېمە، بۇنىڭ توغرا ئىكەنغۇ دەيدىغان مۇشۇنداق ئىش چىقىپ قالىدۇ. ئۇنىڭ ئۈچۈن تەبلىغنىڭكى ئۆزىنى، مۇنزىر بولغان ئادەمنىڭكى ئۆزىنى بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا بۇ بىر ئادەمنى بىر يەرگە بېرىپ توپلاپ ئۇنداق قىلىپ بولالمىغاندىكىن، ھەم بىزنىڭ ۋەتىنىمىزدە بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدىغۇ، مانا مۇستەملىكە بىر مىللەتنى ئالدىغا قىلدۇرمىغاندىكىن، مانا بۇنىڭكى ئۆزىنى بىزنىڭكى كىم گەپ قىلغان؟ بۇنى ئاندىن كېيىن، ۋاي چىقىپتىمىش، ۋاي ۋات-ۋات ئوقۇۋېتىۋاتىدۇ دەپ ئولتۇرۇپ ئاپىرىپلا، ئاشۇ يامان مەقسەت كىرگۈزگەن بىر نەرسە ئاپىرىپ ئاڭلاشقىچە بولمايدۇ. قانداق؟ ئۆزىمىزنىڭكى مەھەللىسىدىن كىم ئالىم بولسا، شۇنىچۇ تۇتۇشىمىز كېرەك. ئۆزىمىزنىڭكى مەھەللىسى، رايونى، ناھىيەسى، ۋىلايەت ۋە خەلقىمىز، شۇ ۋەتىنىمىز ئىچىدە كىم مۇشۇنداق ياخشى ئادەم بولسا، ئۇنى تېگى-تەكتىنى بىلگەندىن كېيىن شۇ ئادەمنى قىلدى. بۇ يەردە ئاپىرىپ، ھېلىقى، ئۇ ئانداق قىلىۋاتىدۇ، مۇنداق قىلىۋاتىدۇ، مۇنداق، مۇنداق گەپ قىلدى دېسەك، بۇ خىتاينىمۇ ئوقۇپ ھازىر بۇنى مەن ئۆز ئىچىدىن مۇشۇنداق ئالىملارنى تەربىيەلەپ ياساپ، مەن خەلقنىڭ ئىچىگە قۇيۇۋاتقان گەپ. قۇيۇۋاتىدۇ. قۇيغاندىن كېيىن ئۇ گەپنى ئاڭلاپ، مەن مۇشۇنداق ئېغىر دەرىجىدە پالاكەتكە نېمە قىلدۇق ھازىر؟ ئۇچقاچتۇق. بۇ ئەمەلىيەتتە شۇ بولغان مەسىلە. ئۇنىڭ ئۈچۈن بىز ئەسلىدە شۇڭا بۇ تەبلىغنى، يەنى ئىنزار ئىشنىكى ئۆزىنى مۇشتاق قىلساق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ چۇ بولىدىغان گەپ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.